پنهنجي وڏي جي ڪڍ لڳي ايندو آ. خدا جي محبوب نماز شروع ڪئي آ، الله جي عبادت ۾ خدا جو حبيب مصروف آ. حسين عالي مقام مسجد نبوي ۾ آيو، خدا جي محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات ڏي واجهائي ٿو. حضرت حسين عالي مقام جون ڪامل نظرون پنهنجي ناني ڏي هن، ڪامل نظرون اصحابن ڏي هن، ڪامل نظرون مسجد نبوي جي طرف هن. خدا جي محبوب پاڪ رڪوع ڪيو آ، حسين ويجهو آيو آ، خدا جي حبيب سر سجدي ۾ رکيو آ. امام عالي مقام ننڍڙو معصوم ٻارڙو آ، نبي ڪريم جي ڪلهن جي مٿان چڙهي ويهي رهيو. ٻار بادشاهه هوندا آهن. خدا جي محبوب جي جڏهن ڪلهن تي چڙهي ويٺو، خدا جي حبيب جي زبان تي جاري آ سبحان ربي الاعليٰ. سجدي ۾ ڇا پڙهندا آهيو؟ سبحان ربي الاعليٰ. الله جي بلنديء جو اعلان آ. سنت طريقو آ، ٽي دفعا پڙهو، ست دفعا پڙهو، پنج دفعا پڙهو، نو دفعا پڙهو. حبيبن ڪريمن مسنون طريقي سان 21 تي تسبيح پڙهي آ. ارادو ڪيو اٿن ته هاڻي الله جي نماز آ. نينگر ته ڪلهي تي ويٺو آ، پر سر سجدي مان کڻان، ٻيو سجدو ڪيان، نماز پوري ڪيان. ارادو ڪري ٿو الله جي درگاهه مان وحي نازل ٿيو آ، اي پيارا حبيب! ايسيتائين سر سجدي مان نه کڻجان جيسيتائين حسين پاڻ نه لهي وڃي. حسين جيسيتائين تنهنجي ڪلهي تي ويٺو آ، ويٺو رهي، تون سجدي کي طويل ڪر، سجدي کي لنبو ڪر، الله جي تسبيح پڙھ، حسين عالي مقام جڏهن به مرضي سان لهي ان کان پوء سر مبارڪ پنهنجو مٿي مان کڻجو. منهنجا پيارا دوست عزيز، خدا جي حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات تسبيح پڙهندا رهيا، پڙهندا رهيا، حسين عالي مقام ٻاراڻي خيال ۾ ڪلهي تي چڙهيو ويٺو آ، تان ته 72 تسبيحون خدا جي حبيب پڙهيون آهن، جنهن مهل 72 تسبيح پوري ٿي آ، حسين عالي مقام پنهنجي خيال سان لٿو آ، نبي ڪريم هڪڙو دفعو وڌيڪ پڙهي 73 دفعا ڪيو آ، ڇو ته 21 تي پڙهڻو آ، ان کان پوء ٻيو سجدو ڪيو ٿن، نماز پوري ڪئي ٿن، حسين عالي مقام فوراً لٿو آ، لهي ڪري سڌو پنهنجي والده ماجده وٽ ويو آ، او منهنجي اما اڄ مزيدار ڳالهه ٻڌايانء. خاتون جنتي چي ابا! ڪهڙي ڳالهه ٿو ٻڌائين؟ اما! اڄ منهنجي ناني سهڻي نماز پئي پڙهي، پوء مان ناني سائين کي تاڙي بيٺس، جنهن مهل سر سجدي ۾ رکيائين ته مان ناني جي ڪلهي تي چڙهي ويٺس، ايسيتائين مان نه لٿو آهيان، جيسيتائين منهنجي ناني 72 دفعا تسبيح پڙهي آ، پوء مان اٿيو آهيان، هاڻي ناني نماز پوري ڪئي هوندي. فاطمة الزهرا ٿي عرض ڪري، ارشاد ٿي فرمائي، او منهنجا ٻچڙا! تنهنجو نانو سيد الانبياء، تنهنجو نانو خاتم الانبياء، تنهنجو نانو امام الانبياء الله جي عبادت ۾ هو، خدا جي فرض ۾ هو، رب جي آڏو جهڪيو پيو هو، اهڙي ٽائيم تي مسخري نه ڪبي آ، نماز ۾ نه ڪرين ها. حسين عالي مقام جيڪو پنجن ستن سالن جو آ، پنهنجي ماء کي ٿو چئي اما! اڄ ناني سائين منهنجي ڪارڻ سجدو لنبو ڪري 72 دفعا تسبيح پڙهي آ، مان هن پنهنجي جان تي ناني جي دين خاطر 72 تير ۽ ڀالا سهندس، الله جي راهه ۾ قربان ڪري نبي جي جهنڊي کي بلند رکندس. ڇو ته حضرت حسين عالي مقام جي مٿان ڪربلا جو واقعو اچانڪ نه آيو هو. مان توهان کي بار بار ٻڌايو آ، هڪڙو اوچتو حادثو ٿي پوندو آ، اوچتو معاملو ٿي پوندو آ، اوچلو جهڳڙو ٿي پوندو آ، نه نه، حضرت حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جنهن وقت ۾ دنيا مان وفات فرمائي آ، ان وصال واري ٽائيم تي حضرت امام عالي مقام رضي الله تعالٰي عنه جي 58 سال عمر آ. گهڻا سال سائين؟ ڏاڍي ڳالهايو. توهان کي ٻڌايم ته سن 3 هجري ۾ ڄائو آ. سن 3 هجري، هجرت جي 3 سال ڄائو آ ۽ ڪربلا جو واقعو جيڪو ٿيو آ سو سن 61 هجري ۾ ٿيو آ. ڪهڙي سن ۾ ٿيو آ؟ 61 هجريء ۾ ڪربلا جي جنگ لڳي آ ته 61 مان منهنجا ادا اوهان ٽي ڪڍي ڇڏيو ته 58 سال ٿيا. 58 سال جي عمر ۾ حسين عالي مقام دنيا تان وڃي ٿو پيو، شهيد ٿو ٿئي الله جي راهه ۾. ته اهو اچانڪ واقعو ڪونهي، اوچتو حادثو ڪونهي. اهڙ ڪربلا جي واقعي جو محمد ڪريم 58 سال اڳي اعلان ڪري ڇڏيو هو. ڪيئن؟ ٿورڙو ٻڌايان، تفصيل ۾ هلڻو آهي. جڏهن ڄاوا ها امام حسين عالي مقام، نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات اچي دعا ڪئي هئي، ڪن ۾ بانگ چئي هئون اڳئين دفعي ٻڌايم، ان عين ٽائيم تي حسين عالي مقام نبي پاڪ جي هٿن ۾ آ، حضرت جبريل امين الله جي درگاهه مان لهي آيو آ، الله تعالي جي درگاهه مان لهي حبيبن ڪريمن کي عرض ڪيائين يا رسول الله اوهان کي مبارڪ هجي. جو خدا تبارڪ و تعالي اوهان جي نياڻي فاطمة الزهرا کي حضرت حسين عالي مقام جهڙو فرزند عطا فرمايو. الله تعالي مون کي موڪليو آهي ته منهنجي نبي کي مبارڪ ڏي ۽ نبي کي چئو ته علي کي مبارڪ ڏي ۽ نبي کي چئو ته فاطمة الزهرا کي به مبارڪ ڏي. اوهان جي ٻچي جي ڄمڻ تي الله جي طرف کان مبارڪ آئي آهي. نبي پاڪ عليه السلام انهي عين ٽائيم تي حضرت علي سائين کي. حضرت فاطمة الزهرا کي مبارڪ ڏني آ، ان کان بعد وري ٿورڙي دير گذري آ، وري جبريل آيو آ، عرض ٿو ڪري يا رسول الله صلي الله عليه وسلم ان صاحبزادي جي مان توهان جي دربار ۾ الله جي درگاهه مان مبارڪبادي کڻي آيو آهيان، پر ان سان گڏ هڪڙي ڏک جهڙي ڳالهه به کڻي آيو آهيان. سبحان الله. نبي پاڪ جي ذات فرمائي ٿا ڪهڙي ڏک جي ڳالهه آ؟ چيسين انهي حسين کي، شهزادي کي، تنهنجي فرزند کي، ظاهر ۾ ڪلمي ڀرڻ وارا، مسلمان سڏائڻ وارا غير مسلمن ڪونه هوندا، ڪافر ڪونه هوندا، مشرڪ ڪونه هوندا، دين جا ظاهر ۾ دشمن ڪونه هوندا، پاڻ کي مسلمان سڏائيندا، ان مسلمان سڏائڻ وارا ٽي ڏهاڙا اڃو بکيو رکي ڪربلا جي تتل زمين تي شهيد ڪندا، هن جي اهل بيت کي تڪليف ۾ آڻيندا، هن جي ٻچن کي قيدي بڻائيندا. الله تعاليٰ جي ذات بابرڪات مون کي موڪليو آهي ته منهنجي نبيء کي اها وڃي ڳالهه ٻڌاء. بهادر ڇا کي چئبو آهي؟ جيڪو مصيبت جو دليري سان مقابلو ڪري. هائو يا نه؟ ڏاڍي ڳالهايو ادا. بهادر رڙيون ڪيون، دانهون ڪيائين، پٽيائين ڪٽيائين ته بهادري ناهي. او منهنجا پيارا دوست جنهن مهل نبي ڪريم جي ذات بابرڪات کي جبريل اها ڳالهه ٻڌائي آ، خدا جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا جبريل ڀلا ڏي خبر الله جي اجازت هجي ته علي کي به ٻڌايان، خدا جي طرف کان اجازت هجي ته فاطمة الزهرا کي به ٻڌايان. جبريل ٿو عرض ڪري يا رسول الله ڀلي ٻنهي کي ٻڌاء. حضرت علي کي به نبي پاڪ اها ڳالهه ٻڌائي آ ته پنج منٽ اڳ ۾ مبارڪ ملي آ، پنج منٽ بعد ۾ وري هن جي شهادت جي خبر ٿي ملي. اما کي به ٻڌايو ٿو وڃي، ابا کي ٻڌايو ٿو وڃي. فاطمة الزهرا ٿي عرض ڪري يا رسول الله منهنجي حسين لاء دعا گهر. منهنجي ٻچي جي لاء ڪهڙي مصيبت ٽري. اهڙي امتحان کان بچي نه. سبحان الله. ڀلي ڄايون مائرون صديون صالحن محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. لک مبارڪ اهڙي اما کي هجي نه سائين. جو ٻچي جي شهادت جي خوشخبري ٿي ملي، نبي کي عرض ٿي ڪري ته منهنجا بابا سائين دعا گهر ته الله تعالي ان تڪليف واري ٽائيم تي منهنجي حسين کي صبر عطا فرمائي. ڇا ڪري؟ صبر عطا ڪري. حضرت علي جا به ساڳا لفظ آهن، يا رسول الله! منهنجي حسين لاء دعا گهر ته الله تعاليٰ ان امتحان ۾ منهنجي حسين کي ڪامياب بنائي. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، هائو اوهان ابي ۽ اما جي فرمائش آ ته مان دعا گهران، پر دعا شرط انهي سان گهرندس، هٿ مان کڻندس، آمين توهان ڪجو. منهنجي دعا سان. آمين ڪندا وڃجو. حضرت فاطمة الزهرا شير خدا هٿ کنيا هن. الله جي نبي هٿ کنيا هم. حضور پاڪ جي ذات فرمائن ٿا، پيارا جبريل! توکي به وڃڻ جي اجازت ڪانهي، تون به ان دعا ۾ اسان سان شريڪ ٿي، تون به حضرت حسين عالي مقام واري دعا ۾ آمين چوندو وڃ. نبي ڪريم جي ذات دعا ٿا گهرن، اللهم آت الحسين اجرا و صبرا، او منهنجا مولا منهنجي پياري حسين عالي مقام کي ان امتحان واري ٽائيم تي اجر ۽ ثواب عطا فرمائجان، صبر ۽ ثواب عطا فرمائجان. هڪڙي پاسي اجر ڏجانس، ٻئي پاسي صبر ڏجانس. نبيء جي لفظ زبان مان نڪتا آهن، جبريل آمين ڪئي آ، حضرت علي آمين ڪئي آ، فاطمة الزهرا آمين ڪئي آ. زبان حال سان، زبان قال سان نه، بلڪ زبان حال سان ننڍڙو حسين به پنهنجي ناني جي دعا سان گڏ آمين پيو چوي. نبي چوي مولا منهنجي ٻچي کي اجر ڏي، منهنجي ٻچي کي صبر ڏي ته حسين جي زبان حال به چوي پئي هائو مولا مون کي اهڙي ميدان ۾ اجر به ڏجان صبر به ڏجان ته هاڻي ڄمڻ واري ڏهاڙي سن 3 هجريء ۾ اها ڳالهه مشهور ٿي ته شهيد ٿيڻو آ. سڀ ڪنهن کي پتو پئجي ويو، 58 سال جي عمر ۾ شهيد ٿو ٿئي ته هر ڏهاڙي حسين کي انتظار هو اهو ڪڏهن ٿو ڏهاڙو اچي جو مان پنهنجي سورهيائي جا جوهر ڏيکاريان. الله اڪبر يا رسول الله حق چار يار زنده باد. او منهنجا پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو! غور جو مقام آ، خيال ڪجو، تصور ڪجو ته جنهن کي 58 سال پنهنجي شهادت جو انتظار آ، اهو سست ٿيندو؟ بي صبري ڪندو؟ ان شهادت واري تاج کي ڏاج ڀائيندو يا مصيبت ڀائيندو؟ ۽ حسين قرآن جو حافظ آ، حسين قرآن جو قاري آ، تون مدرسي ۾ پڙهين، مان مدرسي ۾ پڙهيس، حضرت حسين عالي مقام پنهنجي محمد جي جهوليء ۾ پڙهيو آ، جنهن کي پاليو به نبي، پڙهايو به نبي، منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جي زبان مان براه راست قرآن سکيو آ، ان کي ان آيت جي خبر ڪانه هئي ڇا؟ ان الله مع الصابرين اها قرآن پاڪ جي آيت حسين کي ياد هوندي، خبر هوندي، جنهن ۾ الله تعاليٰ فرمائي ٿو ته الله صبر وارن سان گڏ آ. حضرت حسين عالي مقام جي ذات بابرڪات ڪربلا جي ميدان ۾ نه ڪو واويلا ڪئي آ نه ڪو مصيبت کي منهنجا دوست مصيبت سمجهيو آ. ڏاج سمجهي ٿو ته الله جي طرفان انعام آ ۽ اهڙو انعام آ جو اهو امتحان پاس ڪيم ته منهنجي لاء ڪاميابي آ. ڀٽائي صاحب رحمة الله عليه ڳالهه ڪئي آ ڏاڍي مزيدار. فرمائي ٿو سورهيه گڏيا سورهيه. سورهيه گڏيا سورهيه، کڙڳ کل ول ڪن. منهنجي محبوب پاڪ عليه السلام جي ٻچن کي شاهه صاحب سورهيون ٿو سڏي پيو. صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. وري صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا محمد واله وبارڪ وسلم. سورهيه گڏيا سورهيه، کڙڳ کل ول ڪن، هڻن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن، ڪرن ڪنڌ نچن، رڻڳ جو راڙو ٿيو. واهه ڀٽائي صاحب رحمت الله عليه اهڙو منظر ٿو ٻڌائي، اهڙو انداز ٿو ٻڌائي جو ٿو ڪرن ڪنڌ نچن، رڻ گجو راڙو ٿيو، امام عالي مقام پنهنجا ٻچا پيو ڪهائي، ڌڙ ائين پيا زمين تي ڪرن جيئن دانگيء تي ڦلا رڌندا هن. ٽچ ڪندا هن، مٿي ٿي وري هيٺ ايندا هن. ائين ڪنڌ زمين تي ڪرندا ويا، پر حسين جي عزم ۾، ارادي ۾، منهنجي حوصلي ۾ ۽ خدا جي راهه ۾ سرباني، قرباني ڪرڻ جي راهه ۾ هڪڙي تر جيترو به فرق ڪونه آيو. ڇا جي ڪري؟ دعا هس نبي جي. ڪنهن جي دعا ته سدا؟ چئو صلي الله عليه وسلم. جنهن کي نبي دعا ڪري، جبريل آمين ڪري، اما خاتون جهڙي آمين چوي، علي جهڙو سورهه جوان هن جي لاء دعائون ڪري، مون کي ٻڌاء هو گهٻرائيندو؟ ڪڏهن ڪونه گهٻرائيندو سختي شهادت جي نسورو ئي ناز. هڪڙي پاسي سختي آ، ٻئي پاسي حسين جي لاء ناز آ. فرمائي ٿو سختي شهادت جي نسورو ئي ناز، ڪي رند پروڙين راز قضيي ڪربلا جو. ڇو ته قضيو ڪربلا وارو جيڪو آ ان جي جهڙي تهڙي کي خبر ڪانهي ڪا. شاهه صاحب به باهه جو ڳالهه ڪئي آ. چئي ٿو رند پروڙن راز، رند ان کي چئبو آ جيڪو حقيقي راهه جو واقف هجي. رندي رستو ان کي چئبو آ جيڪو روحانيت جو ڄاڻو هجي. شاهه صاحب فرمائي ٿو رند پروڙن راز، لوسن کي خبر ئي ڪانهي ڪا. گاسليٽيء کي خبر ئي ڪانهي ڪا ته ڇا ٿيندو آ ڇا نه ٿيندو آ. ان راز جي خبر آ حضرت حسين عالي مقام کي يا حضرت حسين جي ساٿين کي. ڪامل ڪربلا ۾ آيا سورهيه شير. واه ڀٽائي صاحب. ڪير آيا؟ چئو سورهيه آيا. چئو ڪير آيا؟ ٻيا ڪير آيا؟ شير. بزدل ته ڪونه آيا نه. آکي بي بي the آواز پئي آندي اي. اهي ته ڪونه ها نه؟ ڳالهائيندا هلو ابا. با اهي ته ڪونه ها نه؟ ڪير ها؟ ڪامل ڪربلا ۾ آيا سورهه شير، ماري مسيرن جا ڊونڍ ڪيائون ڍير، پو دهليا ات دلير، پسي حملو مير حسين جو. حضرت امام حسين عالي مقام جيڪو نه حملو ڪيو هنن جي مٿان، دشمنن جي مٿان حملو ڪيائين، ايئن شير ميدان ۾ لهي پوندو آ، انهن جا ڇڪا ڇڏائي ڇڏيائين. خدا جو قسم آ تاريخ شاهد آ ته هڪڙي پاسي 72 ڄڻا آهن، ٻئي پاسي 30,000 لشڪر آ. گهڻا سائين؟ حضرت حسين عالي مقام جي مقابلي ۾ 30,000 فوجي ها. ۽ 72 ڄڻا چاچا ويهي رهو اتي ويهي رهو ها ٻوڙو آ ته ڀلا ويجهو ٿي صلات بلند آواز آ. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. هاڻي اندازو ڪيو ته 30,000 ماڻهو هجن ۽ 30,000 تازا دم فوج. ۽ 72 ڄڻا سڀ جوان ڪونه ها، تن ۾ پوڙها ها، تن ۾ عورتون هيون، تن ۾ ڇهن سالن ڇهين مهيني جو ٻچڙو حضرت علي اصغر جهڙو به هو، مستورات به هيون، امام حسين پاڻ به هو، ڀائٽيا به ها، ڀائر به ها، ڀاڻيجا به ها، ننڍا وڏا معنيٰ ائين ٽوٽل 72 ڄڻا ها، سڀ لڙاڪو ڪونه ها، انهي 72 مان لڙاڪو به چند ماڻهو ها. او منهنجا پيارا دوست عزيز! ان غور جو مقام آ ته 72 ڄڻا عورتن سميت 30,000 جي آڏو ئي سوچ ٿي ڪجي ته ڪيئن ايندا، ڪيئن مقابلو ڪندا، پر حسين کي قرآن تي ڀروسو آ، ان الله مع الصابرين. حضرت حسين جي ذات بابرڪات کي خبر آ ته الله قرآن ۾ وعدو ڪيو آ ته مان صبر وارن سان گڏ آهيان. پوء جنهن سان الله گڏ آ تنهن کي 72,000 جي يا 30,000 لشڪر جي يا يزيد جي ڪمان جي ڪا پرواهه هوندي؟ نه نه، جنهن سان الله گڏ آ تنهن کي پرواهه ئي ڪانهي ڪا. ٿورڙو توهان کي ٻڌايان ته اهو جهيڙو ڇا تي ٿيو؟ ڪيئن ٿيو؟ اصل مقصد ڇا هو؟ ڇو ته اڄ ڪلهه هڪڙو اهڙو ٽولو پيدا ٿيو آ، اسان جي مدرسي جي لئبرري ۾ هڪڙو ڪتاب آ، مان توهان کي ڏيکاريان اردو زبان ۾ آ، موجود آ. ڪراچي ۾ هڪڙو مدرسو آ، وڏو مدرسو آ، جنهن جو نالو آهي بنوري ٽائين ٽائون وارو مدرسو. اتي جو هڪڙو مولوي آ، ديوبندي آ، ان جو نالو آ مولوي محمد عظيم صديقي. سڏائي ته صديقي ٿو پر صديقي ڪونهي اصل ۾ هو يزيدي آ. ان ڪتاب ۾ لکيو اٿئي، مون وٽ ڪتاب موجود آ هتي، ان ۾ لکي ٿو ته نعوذ بالله من ذلڪ يزيد حق تي هو حسين ناحق تي هو. يزيد حق تي هو ۽ امام بر حق هو ۽ يزيد جي مخالفت ڪئي حسين چئي ٿو ته مخالفت ڪئي حق جي ان کي اها سزا ملڻي هئي سو چڱو ٿيو جو مليس. مان ان جي ڪري وضاحت ٿو ڪيان ته جيئن توهان کي سمجهه ۾ اچي ته اوهان فيصلو پاڻ ڪجو ته حسين حق تي هو يا يزيد حق تي هو. اها الله جي ذات بابرڪات جو فيصلو آ. رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ڪنتم خير امة اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنڪر. مان الله پاڪ جي ذات بابرڪات نبي ڪريم جي امت کي ڀلي امت جو لقب ڏنو آ، ان جي ڪري جو نبي جي امت جو شان آ، نبي جي امت جو ڏاج آ، نبي جي امت جو ڪم آ، تامرون بالمعروف وتنهون عن المنڪر، نبي جا امتي سچا امتي اهي هوندا آهن جيڪي نيڪيء جو حڪم ڪندا آهن، برائيء کان جهليندا آهن. نيڪيء جو حڪم ڪندا آهن، برائيء کان جهليندا آهن. اهو ڪنهن جو شان آ؟ نبي جي امت جو. اهو قرآن، هاڻي وري حديث ٻڌ. من رآ منڪم منڪرا، اوهان مان ڪو به بي حيائي ڏسي. توهان مان ڪو به خرابي ڏسي، ڪٿي زنا پئي ٿئي، ڪٿي جوا پئي ٿئي، ڪٿي چوري پئي ٿئي، ڪٿي رشوت پئي وٺجي، ڪٿي پراوا حق پيا کاڄن، الله جو حبيب فرمائي ٿو، من رآ منڪم منڪرا فليغيره بيده، ان ايمان واري جو ڪم آ ان برائيء کي هٿ سان روڪي. ڇا ڪري هٿ سان؟ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ هٿ سان روڪڻ جي طاقت ناهيس زبان سان روڪي. فَإِن لَّمْ يَسْتَطِعْ پر جي زبان سان به نٿو روڪي سگهي فَبِقَلْبِهِ نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ان کي برو سمجهي ان ڪچهري مان اٿي هليو وڃي ان سان ها ۾ ها نه ملائي ان کان پري ٿي وڃي پر سائين فرمائن ٿا هذا هو اضعف الايمان زبان سان به نٿو روڪي هٿ سان به نٿو روڪي رڳو دل ۾ ٿو برو سمجهي نبي سائين فرمائن ٿا اهو ضعيف ايمان جي نشاني آ ڪمزور ايمان جي نشاني آ تنهنجي ڪري مؤمن پنهنجي ايمان کي بچاء روڪڻ کپئي ته هٿ سان روڪ، پر جي هٿ سان نٿو روڪين ته زبان سان ته چئي ڇڏ، ڇو ته زبان سان چئي ته تون ڪمزور ايمان کان بچي پوندين. شل الله توهان اسان جو ايمان مضبوط بڻائي. ڪاٿي دفن هن بر ۾ ئي دفن ڪجان، اسان جي قبر ڀلي بر ۾ هجي ته ايندو ويندو قيامت تائين شاهدي ڏي ته هي حضرت مسلم جا ساٿي ها. انهن جي مٿان قبرون ٺهيون پيون دنيا کي پتو پئجي ويندو. ٻي ڪا وصيت اسان کي ڪانه کپي. پياري رسول کي قيامت ۾ سفارش جو عرض ڪجان ۽ ٻيو اسان جو جنازو پڙهاجان. حضرت امام مسلم سائين ٻنهي کي اتي دفن ڪرائي اڳتي پهتو جڏهن ڪوفي پهتو آ ته 12,000 ڪوفي امام صاحب جي هٿ تي بيعت ٿيا. گهڻا؟ وري چئو ٻيهر مان ٻڌان. 12,000. امام مسلم جي هٿ تي بيعت اچي ٿيا ڪوفي ڇا چيائون تون اسان جو پيشوا آهين تون اسان جو اڳواڻ آن اسان توکي خط لکيا ها اسان تنهنجي بابي علي جا شيعا آهيون اسان توهان جا شيعا آهيون اسان تنهنجي هٿ تي بيعت ڪيون ٿا هاڻي تون تياري ڪر ته اسان يزيد سان لشڪر ۾ وڙهنداسون پر تون تي بيعت ڪئي، ٻه ڏهاڙا گذريا ته ٻن ڏينهن کان بعد ۾ وري 6000 ٻيا ماڻهو آيا، ٽوٽل 18,000 ماڻهو آيا جن حضرت امام مسلم جي هٿ تي بيعت ڪئي. گهڻا ماڻهو سائين؟ 12,000 هو، ڇهه ٻيا، 18,000 ٿيا. جنهن مهل 18,000 ٿي ويا، جوش خروش، نعرا هيڏانهن هوڏانهن، امام مسلم سائين سمجهيو ته ههڙا وفادار، ههڙا دلير، ههڙا بهادر، هيڏو لشڪر مون کي هٿ آيو آ. پاڻ هڪڙي ماڻهوء جي هٿ خط لکن ٿا، او پيارا حسين! جلدي پهچ. 18,000 ماڻهو مريد ٿي چڪا آهن. 18,000 لشڪر تيار ٿي چڪو آ. 18,000 ماڻهن بيعت ڪئي آ. تنهنجي ڪري تنهنجي پهچڻ جي دير آ. تون پهچندو ويندين ته يزيد سان مقابلو ڪنداسين. جيسيتائين تون نه ايندين تيسيتائين جنگ ڪانه ٿيندي. ان جي ڪري تون اچ ته الله جي راهه ۾ جهاد شروع ڪيو وڃي. امام صاحب رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات کي ماڻهو اٺ تي ويو آ خط پهچائي ٿو پيو. امام صاحب خط پڙهيو امام صاحب تيار ٿي ويو. امام صاحب ڪهڙي تاريخ تيار ٿيو آ مٿان ذوالحج جو مهينو آ اٺين تاريخ ذوالحج جي آ. ڪهڙي تاريخ؟ ڏاڍي ڏاڍي چو سمجهائي. مان ڏسان ٿو هتي ڪافي حاجي ويٺا آهيو. الله سائين شل وري وري سڀ مسلمانن کي حج نصيب فرمائي. حاجين کي خبر آ ته جنهن مهل حج تي ويندا آهن اٺين تاريخ مڪو ڇڏيندا آهن. اٺين جي ڏهاڙي اڳين نماز جيڪا آهي اٺين واري اها منيٰ ۾ پڙهڻي آ. وچين به اتي منيٰ ۾ پڙهڻي آ. سانجهي به منيٰ ۾ پڙهڻي آ. هاڻي ٿي نائين جي رات، اها نائين جي رات به منيٰ ۾ رهڻو آ. پوء نائين جي فجر جي نماز پڙهي، وري نائين جي صبح جو عرفات ڏي وڃڻو آ ۽ نائين واري ڏهاڙي عرفات ۾ وڃي حج ڪبو آ. سمجهو ٿا الائي نه؟ امام حسين عالي مقام. منهنجا پيارا دوست، تاريخ لکي ٿي اٺين ذوالحج جي مڪو ڇڏيو آ. ماڻهو منيٰ ڏي پيا وڃن، ماڻهو حج جو احرام ٻڌيون پيا وڃن. مسلمانن جي زبان تي آ لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمت لڪ والملڪ لا شريڪ لڪ. ماڻهو لبيڪ پڙهي منيٰ ڏي روانا ٿين ٿا پيا. حسين آهستي آهستي پنهنجا اٺ تيار فرمايا آهن، سا قافلو تيار فرمايو آ، ڀيڻ کي ورتو آ، پٽ کي ورتو آ، نياڻيء کي ورتو آ، ڀائرن کي ورتو آ، چپ چپ ۾ جيئن متان ڪو مون کي ڏسي خاموشي سان هليو وڃان. حضرت امام زين العابدين ٿو چوي، بابا! ٻه ڏهاڙا آهن، ترس ته حج ڪيون، حج ڪري پوء هلنداسين. پاڻ فرمائن ٿا، الله پاڪ جي راهه ۾ جهاد ڪرڻ حج کان بهتر آ. حج وڌيڪ آ، حج ثواب آ، حج فرض آ، پر الله جي راهه ۾ سر ڪٽائڻ، الله جي راهه ۾ دين جي لاء جهاد ڪرڻ حج کان به افضل آ. ڇا جي ڪري ته حاجي مري ويندو ته الله تعاليٰ جي ذات ائين ڪونه چيو آهي ته حاجي جيئرو آهي پر جي مجاهد مري ويندو ته الله جو قرآن ٿو چئي ته مجاهد جيئرو آهي مجاهد شهيد آهي جيڪو شهيد آهي سو زنده آهي جنهن کي زندگي خدا تعاليٰ عطا فرمائي آهي تنهن جي ڪري سهڻا زين العابدين حج پيا ٿيندا جيڪڏهن شريعت هوندي، قانون هوندو، اسلام هوندو ته حج به هوندا پر جي معاذ الله بي دين اچي ويا، بي ديني جو دور شروع ٿي ويو، شرابين جي حڪومت قائم ٿي وئي ته پوء حج به ڪونه ٿيندا، دين به ڪونه رهندو. تنهن جي ڪري انهي حج کي برقرار رکڻ لاء اڄ مان حسين حج به ڇڏيان ٿو، جهاد جو سفر شروع ٿو فرمائي ڇڏيان. تاريخ مڪي مان نڪتا آهن. ياد آ اٺين تاريخ. اٺين تاريخ مسلمان منيٰ طرف روانا ٿين ٿا. اٺين ذوالحج جي تاريخ مسلمان حج جي رڪن ادا ڪرڻ لاء وڃن ٿا. نائين جي رات منيٰ ۾، نائين جو ڏينهن عرفات ۾، ڏهين جي رات مزدلفي ۾، وري ڏهين جو ڏهاڙو منيٰ ۾، ڏهاڙا ٻهن وچ تي اسلام جو اهم رڪن حج جيڪو آ، اهو ادا ڪرڻ هزارها لکها مسلمان وڃن پيا. حضرت حسين عالي مقام اٺين ذوالحج تي مڪو ڇڏي ٿو. دوست، ساٿي، اهل و عيال، خاندان سڀ چون پيا ٻه ڏينهن ترسو ۽ ٻه ڏينهن ترسي حج ادا ڪري پوء توهان سفر کي شروع فرمايو. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جواب ڏنو آ. حضرت علامه ابن ڪثير رحمة الله تعالٰي عليه پنهنجي تاريخ ۾ البدايه والنهايه ۾ لکن ٿا پيا، حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا ته حج برابر فرض آ، اسلام جو رڪن آ، مان الله تعالٰي جي فضل سان حج ادا ڪري ڇڏيو آ، حج جو فرض مون تي پورو ٿي ويو آ، ليڪن هاڻي ٻئي نمبر تي نفلي حج جي مقابلي تي منهنجي نفلي حج جي مقابلي ۾ منهنجي لاء اسلام جي جهاد کان وڌيڪ ٻيو ڪو رڪن آهي ئي ڪونه ڪو. تنهنجي ڪري ٻيو حج منهنجي لاء نفلي آ، پهرو حج فرض آ، اهو مان ادا ڪيو آ، مان حاجي آهيان، حج منهنجو ٿي چڪو آ، هاڻي ٻيو منهنجي لاء نفلي حج هوندو، ان نفلي حج کان منهنجي لاء اسلام جي لاء جهاد ڪرڻ وڌيڪ اهم آ. اها حقيقت آ ته الله تعاليٰ جل جلاله امن وارو جهاد جي تمام وڏي اهميت بيان ڪئي آ قرآن پاڪ ۾ به حديث پاڪ ۾ به. نبي ڪريم عليه السلام جي هڪڙي مشهور حديث آ بخاري شريف جي اندر پاڻ ڪريم فرمائن ٿا پيا ته جيسيتائين منهنجي امت جهاد ڪندي رهندي ايسيتائين منهنجي امت جي عزت هوندي. محبوب سائين فرمائن ٿا جنهن ڏهاڙي منهنجي امت. جهاد مان هٿ ڪڍيو ۽ جهاد کان چوري ڪري پنهنجي دل کي هٽائي پنهنجي جان بچائڻ جي ڪوشش ڪيو، نبي پاڪ فرمائن ٿا، منهنجي امت جي عزت مٽيء ۾ ملي ويندي. يعني هو بي عزتا ٿيندا، ذليل ٿيندا، جهاد ڪندا ته الله تعاليٰ جي ذات بابرڪات انهن جو مقام ۽ مرتبو بلند فرمائيندو. اوهان اسلام جي تاريخ تي غور ڪندؤ ته جهاد اها اهم شيء آهي جنهن مسلمانن جو پوري روء زمين تي ڌاڪو ويهاري ڇڏيو. الله جي دين جي بلندي جي واسطي، لا اله الا الله محمد رسول الله جي سربلندي جي لاء، قرآن ڪريم جي حفاظت جي لاء مسلمانن جهاد ڪيو ته خدا هنن جي عزت آبرو وڌايو. جهاد کان ڪمزور ٿياسي، جهاد کان جان چورائي سي، مجاهد ختم ٿي ويا، نتيجو توهان ڏسو پيا، نالي جا مسلمان آهيون پر ادا حقيقي مسلماني وارو روح اسان مان ختم ٿي ويو آهي ته حضرت حسين عالي مقام جهاد جي اهميت خاطر حج کي پوئتي ڪري جهاد جي واسطي خدا جي راهه ۾ نڪري پيو آهي. الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو آهي. يا ايها الذين آمنوا هل ادلڪم علي تجارة تنجيڪم من عذاب اليم اي ايمان وارؤ! مان الله توهان کي درس ٿو ڏيان هڪڙي واپار جو، جيڪو واپار توهان کي الله پاڪ جل جلاله جي عذاب دردناڪ کان بچائيندو، يعني دردناڪ عذاب کان ان واپار جي ذريعي بچندؤ. مولا اهو ڪهڙو واپار آ؟ واپار ۾ ته ڏوڪڙ ملندا آهن، واپار ۾ دولت ملندي آ، هي ڪهڙو واپار آ جنهن جي ڪري تون اسان کي چوين ٿو ته دردناڪ عذاب کان بچندؤ؟ خدا تعاليٰ فرمائي ٿو، تؤمنون. بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالڪم وانفسڪم پهرو پهرو الله سان واپار اهو ڪيو جو توهان سڀ چئو لا اله الا الله محمد رسول الله ايمان آڻيو ان کان بعد ۾ وتجاهدون في سبيل الله باموالڪم وانفسڪم الله جي راهه ۾ مال ۽ جان قربان ڪري جهاد ڪيو. تجاهدون في سبيل الله الله جي راهه ۾ جهاد ڪيو. باموالڪم وانفسڪم مال به ڏيو جان به ڏيو. ذالڪم خير لڪم ان ڪنتم تعلمون اهو توهان جي لاء تمام ڀلو آ. حضرت حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات کي قرآن پاڪ جي ان آيت جي مٿان نظر هئي. الله جي راهه ۾ جهاد جي لاء حج جهڙي رڪن کي توڙي نفلي هو پر حج وڏي ڳالهه آ ان کي به ڇڏي ڪري حضرت امام حسين عالي مقام مڪي کان ڪوفي روانو ٿيو. ڪاڏي روانو ٿيو ادا؟ ڪوفي، مڪي کان. هڪڙي ڳالهه ٻڌجو، اوهان کي ياد هوندو، ڇو ته هي سلسلو هلي ٿو نه سائين، ته مان توهان کي ٻڌايو ته امام مسلم سائين حضرت امام حسين کي 18 هزارن ماڻهن جي بيعت ٿيڻ کان پوء خط لکيو هو. ياد آهي وسري ويو آهي؟ امام مسلم ايلچي ٿي ويو هو نه، 12,000 هڪڙي دفعي بيعت ٿيا، وري 6,000 ٻئي ڀيري بيعت ٿيا. امام مسلم کي يقين ٿي ويو ته 18,000 جو لشڪر مون سان ٺهي ويو آهي، هاڻي حسين کي خط لکان ته تون آء. حضرت امام حسين کي خط پهتو، امام مسلم سائين رضي الله تعالٰي عنه اٺين ذي الحج جي نڪتو آ. پر منهنجا پيارا دوستو عزيزو عجيب ڳالهه آ ان ٽائيم تي ڪوفي ۾ نعمان بن بشير نالي هڪڙو شخص گورنر آ، هڪڙو شخص يزيد جي طرف کان گورنر مقرر هو، هيو ته ملازم يزيد جو، هيو ته نوڪر يزيد جو، پر هن جي دل ۾ ڪجهه حياء هو، ڪجهه غيرت هئي، ڪجهه شرم هو. حضرت امام مسلم سائين رضي الله تعالٰي عنه جيئن جو اتي پهتو آ، ماڻهو جيئن جو امام صاحب جي هٿ تي بيعت ٿيندا ويا، امام مسلم جي ڪڍ لڳي پيا ته هن امام مسلم کي ڪجهه ڪونه چيو آ، پنهنجي آفيس جا دروازا بند ڪري ويهي رهيو آ. چغل ماڻهو يزيد کي ٻڌائين ٿا ته تنهنجو گورنر جيڪو نعمان بن بشير آ، اهو ڪجهه به ڪونه ٿو چوي، امام مسلم حسين جي طرف کان آيو آ، ماڻهن کان بيعتون پيو وٺي، يزيد فوراً حڪم ڪيو آ ته ان کي هٽايو، ابن عبدالله بن عبيدالله بن زياد کي ان جاء تي مقرر ڪيو ويو. عبيدالله. پٽ زياد جو، زياد هن جي پيء جو نالو آ، هن جو نالو عبيدالله آ، عبيدالله کي زياد جي پٽ کي نعمان بن بشير جي جڳهه تي گورنر مقرر ڪيو ٿو وڃي پيو، هن کي هٽايو ٿو وڃي، ڇو هٽايو ويو؟ ان جي ڪري هٽايو ويو ته هو جيڪو نعمان بن بشير هو، تنهن کي اهل بيت سان محبت هئي، اسلام سان محبت هئي، نبيء سان محبت هئي، ڀلي گورنر هيو. پر هن چيو ته مان نبي جي اولاد سان ڪيئن وڙهان، يزيد جي چوڻ تي خاتون جنت جي ٻچن کي ڪيئن قيد ڪيان، الله جي حبيب تي ڪلمو ڀريو اٿم، قيامت جي ڏهاڙي تنهن کي منهن ڪهڙو ڏيکاريندس، تنهن جي ڪري پنهنجا دروازا بند ڪري آفيس ۾ ويهي رهيو. يزيد کي رپورٽ ملي، ان کي هٽايو ويو، معزول ڪيو ويو، ان جي جڳهه تي عبيدالله بن زياد کي مقرر ڪيو ويو ۽ عبيدالله بن زياد جهڙو ظالم دنيا ۾ ٿيو ئي ڪونهي. عبيدالله سڀ کان پهرو پهرو قدم اهو کنيو جو حضرت امام مسلم سائين رضي الله تعالٰي عنه کي گرفتار ڪرائين. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه گرفتار ٿي ويا. امام صاحب رضي الله تعالٰي عنه کي پاڻ وٽ گهرائين. امام صاحب جي واسطي ابن ڪثير رحمة الله تعالٰي عليه لکن ٿا پيا. ته امام صاحب کي تمام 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 بي انتها ايذاء ڏئي تڪليف ڏئي هٿ پير ٻڌي پنهنجي آفيس ۾ اندر ويهاري جان زخمي ڪري جيڪي به ڪوفي جا چڱا چڱا ماڻهو ها جيڪي حضرت امام مسلم جي هٿ تي بيعت ڪري چڪا ها 18,000 ماڻهو ها انهن جا چڱا چڱا رئيس نواب وڏيرا عزت وارا هنن جي خاندان جا پٽيل ابن زياد جلدي گهرايا ۽ گهرائي پنهنجي آفيس ۾ سڀن کي چيائين ته 18,000 ماڻهو امام مسلم جي ڪڍ لڳا آهن، حسين جي بيعت ڪري چڪا آهن، منهنجي گورنريء جي حالت ۾ اوهان جي حال ۾ اهو مان برداشت ڪونه ٿو ڪري سگهان. يزيد جيئن نعمان بن بشير کي هٽايو آ، ائين مون کي به هٽائيندو. نعمان پنهنجي حڪومت وڃائي آ، مان حڪومت ڪڏهن ڪونه وڃائيندس. گورنري جي عهدي کي برقرار رکندس. اوهان جيڪي به رئيس مون وٽ گڏ ٿيا هو يا پنهنجي راڄ کي جهليو ته امام مسلم کان بيعت ٽوڙين، جي بيعت نه ٽوڙيندا ته هڪ هڪ ڪري توهان رئيسن کي مارائي ڇڏيندس. اهڙو حربو هليو جو جيڪي به ڪوفي جا ماڻهو چڱا ها، وڏيرا ها، عزت وارا ها، نواب ها، پٽيل ها، هلندي پڄندي وارا ها، پنهنجي قبيلي جا چڱا مڙس ها، اهي سڀ گڏ ڪري آفيس ۾ ٻهاري، دروازا بند ڪرائي، اگهاڙيون تلوارون کڻي چي هاڻي توهان کي ماريندس، نه ته توهان پنهنجي قبيلي کي، پنهنجي ڳوٺاڻن کي، پنهنجي ذات وارن کي، ڇو ته مختلف قومون هون، هر قوم وارا ماڻهو بيعت ٿي ويا ها، سڀ ڪو رئيس مٿي چڙهي. مٿي چڙهي پنهنجي قبيلي وارن کي سڏي، پنهنجي قبيلي وارن کي سڏي بيعت ٽوڙي، بيعت ٽوڙائي حضرت امام مسلم کان دستبرداري ڪري، نه ته توهان کي مارائي توهان جا لاش ڪوٽ جي ٻاهران اڇلائيندو ويندس، توهان جو راڄ توهان کي ڏسي پوء ڏسان ڇا ٿو مون کي ٿئي پيو. او منهنجا پيارا دوست شل الله تعالي امتحان کان بچائي چئو آمين. ڏاڍي چئو آمين. اڄ تازو مون پڙهيو اڄ صبح جو. ته حضرت امام مسلم سائين کي جڏهن امام حسين روانو ڪيو هو ته تون وڃ ۽ منهنجي حالات کي ڏسي بيعت ماڻهن کان وٺي مون کي ٻڌاء ته مان پٺيان ايندس ته حضرت عبدالله بن عباس نبي ڪريم جو سڳو سئوٽ آ. حضور ڪريم جو سڳو سئوٽ آ. حضرت عبدالله بن عباس اهو هلي آيو آ امام حسين ڏي مڪي ۾. او ڀائٽيا، ڀائٽيو ڇو پيو چوي؟ ان جي ڪري جو حضرت علي جو به حضرت عبدالله سئوٽ آ. نبي ڪريم جو سئوٽ، علي سائين جو سئوٽ ته حسين هن جو ڀائٽيو ٿيو. منهنجي پياري امام عالي مقام کي حضرت عبدالله بن عباس فرمائن ٿا پيا، مان تنهنجو مائٽ آهيان، مان تنهنجي چاچي جي جاء تي آهيان. او پيارا حسين! مان توکي وصيت ٿو ڪيان، مهرباني ڪر تون ته نه وڃجان، پر حضرت مسلم کي به ڪوفي روانو نه ڪجان. ڇو؟ چاچا ڇو نه روانو ڪيان؟ چوي ٿو مون کي خبر آ ته تنهنجي بابي سان ڪوفي وارن بي وفائي ڪئي. ان کان بعد ۾ تنهنجي ڀاء حسن سان بي وفائي ڪيائون، حسن سائين کي زخمي ڪيائون، ايتري قدر جو امام حسن سائين رضي الله تعالٰي عنه ڪوفو ڇڏي مديني پاڪ ۾ اچي رهيو. هاڻي جيڪي تنهنجي ڀاء سان بي وفا ٿيا، تنهنجي بابي سان بي وفا ٿيا، سي توسان وفاداري ڪونه ڪندا. مان تنهنجي لاء سلامتي ان ۾ ٿو لهان ته تون مهرباني ڪري هتي مڪي ۾ رهي پئجان، حضرت مسلم کي به روانو نه فرمائجان. جيڪڏهن امام مسلم کي روانو ڪندي پٺيان تون ويندين ته توهان ٻئي قتل ٿي ويندا. نه وڃو، حالتون ٺيڪ ٿين، ان کان بعد ۾ توهان کي اسان ساٿ ڏينداسين، ٻيا ماڻهو به گريڙينداسين، پوء هلي مقابلو ڪنداسين، في الحال حالت اهڙي آهي جو توهان کي وڃڻو ناهي. پر منهنجا ادا جيڪا الله جي ذات بابرڪات کي مرضي هوندي ۽ منظور هوندو. امام حسين جو هڪڙو عزم هو، ارادو هو، امام مسلم اتي پهتو آ، گرفتار ٿي ڪري ابن زياد جي قيد ۾ آيو آ. رئيس پهچي ويا، نواب پهچي ويا، پٽيل پهچي ويا، پاڙي جا چڱا ماڻهو پهچي ويا. هن کي جنهن مهل ابن زياد ڌمڪي ڏني آ، ائين ڪنهن جي دل مان ڪونه نڪتو، زبان مان ڪونه نڪتو ته او ابن زياد! جيڪڏهن جان وڃي ته ڀلي وڃي، سر وڃي ته ڀلي وڃي، پر اسان حسين جو ساٿ ڪونه ڇڏينداسين. ايمان هجي ها ته ائين ڪن ها. ڪوفي وارا شروع کان بي وفا ها. پنهنجي جان بچائڻ جي واسطي هڪڙو هڪڙو مٿي ماڙيء تي چڙهندو ويو، پنهنجي ڳوٺاڻن کي سڏ ڪندو ويو، او فلاڻا، او فلاڻا، او فلاڻا. ڇو ته ابن زياد جي حسين عالي مقام جي ايلچيء حضرت مسلم کي اندر قيد ڪرايو ها ته 18,000 ماڻهو ٻاهران گهيرو ڪري بيٺا ها ته اسان مقابلو ڪنداسين، حضرت مسلم کي ڇڏائينداسين، پر هنن جا وڏيرا جيئن جو مٿي چڙهي آيا، نالا وٺي هڪ هڪ کي چوندا رهيا ته هڪ هڪ ٿي هلڻ لڳو. يار اسان جو پٽيل چوي ٿو اهو مٿي بيٺو آ ان کي ابن زياد مارائي ڇڏيندو جيڪڏهن ان جو چوڻ نه ڪيوسي ته هاڻي اهو مارجي ويندو اڙي فلاڻا تون به هل تون سئوٽ آن تون ماسات آن تون قوم وارو آن تون پاڙي وارو آن ڪتاب لکن ٿا هڪ هڪ ٿي ڪري ماڻهو 18,000 ماڻهو جيڪي ها سي امام مسلم جو ساٿ ڏيڻ ڇڏڻ شروع ٿي ويا. اهو قبيلي جو رئيس لهي آيو، وري ٻيو چڙهيو، وري اهو لهي آيو، وري ٽيون چڙهيو، وري چوٿون لهي آيو، پنجون لهي آيو، ائين آهستي آهستي منهنجا ادا صبح جي نماز کان وٺي ڪري ٽيپهريء تائين 18,000 ماڻهن منجهان صرف 30 ماڻهو وڃي بچيا. گهڻا ماڻهو سائين؟ 30 ماڻهو. اندازو ڪيو ته ڇا 18,000 ۽ ڇا 30 ماڻهو. ڪيڏي دنيا بي وفا آهي جيڪي خط لکي گهرائن ٿا، بيعتون ڪن ٿا، پر منهنجا پيارا ادا سر الله تعاليٰ ڪنهن تي امتحان نه آڻي، چئو آمين. امتحان ڏاڍي ڏکي شيء آهي. جڳ کان ٻاهر سڀ ڪو سورهيو آ. چوندو آ ته مان بهادر آهيان، پر جنگ ۾ خبر پوندي آ ته بهادر ڪير آ. حضرت امام مسلم سائين رضي الله تعالٰي عنه ٻڌو پيو آ معاذ الله جسم مان رت وهي ٿي معاذ الله پاڻي بار بار گهري ٿو پاڻي ڏيڻ جي لاء تيار ڪونهن. ائين چئي رهيا ها او مسلم! تنهنجي 18,000 ماڻهن بيعت ڪئي آ. تنهنجو دماغ خراب ٿي ويو آ، هاڻي ٿوري دير کان پوء توکي ٻاهر ڪڍون ٿا پيا، توکي ڏيکاريون ٿا ته 18,000 مان تنهنجي ماڻهو پٺيون ڪيترا آهن. پاڻي توکي ڪونه ملندو. معاذ الله، معاذ الله. مون کي اهي لفظ چوندي شرم ٿا اچن پيا، جيڪي هنن ظالمن حسين عالي مقام جي ايلچي ۽ سڳي سئوٽ امام مسلم جي لاء پاڻيء جي گهر تي فرمايا ها. حضرت امام مسلم سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا، جيڪڏهن توهان پاڻي نه ٿا ڏيو ته پرواهه ڪانهي ڪا، هيء جيڪا رات گذري وئي آ، ان گذريل رات مون پنهنجي ناني محمد رسول الله کي خواب ۾ ڏٺو. ڇا ڏٺو هئي؟ ڇا ڏٺو هئي؟ ابن زياد ٿو چوي. چئي ٿو توکي ٻڌايان؟ چئي ها ٻڌاء، صلات پڙهه ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. وري صلات بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وآله وسلم. مشڪاة شريف ۾ حديث آ، بخاري شريف ۾ حديث آ، مسلم شريف ۾ حديث آ، يعني معتبر ڪتاب جيڪي به حديثن جا آهن سڀني ۾ اها حديث موجود آ. ٻڌ حديث. خدا جي حبيب پاڪ فرمايو آ، الله تعالي قرآن ۾ چئي ٿو، انا اعطيناک الڪوثر. قرآن آ، ننڍڙي سورت آ، گهڻو ڪري ياد هوندو. انا اعطيناڪ الڪوثر، اي پيارا محبوب محمد ڪريم مان رب توکي ڪوثر ڏنو. يا رسول الله ڪوثر ڇاهي؟ سرڪار فرمائن ٿا ڪوثر هڪڙو حوض آ. ڪوثر هڪڙو يا رسول الله حوض ۾ ته پاڻي هوندو آ. پاڻ فرمائن ٿا الله تعالي مون کي اهو ڪوثر حوض ڏنو آ. ڪيترو وڏو آ؟ پاڻ ڪريم عليه الصلوة والسلام فرمائن ٿا هڪ ڪناري کان ٻئي ڪناري تائين تيز رفتار سواري گهوڙي وارو ماڻهو ڊوڙائيندو رات ڏينهن گهوڙي کي ڊوڙائي 70 سال کان بعد هڪ ڪناري کان ٻئي ڪناري تي پهچندو. 70 سال. هڪڙي حوض جي ڪناري کان گهوڙو ڊوڙاء، ڊوڙائيندو ڊوڙائيندو وڃي ٻئي تي پهچ. پاڻ ڪريم فرمائن ٿا، 70 سال گهوڙو ڊوڙندو، ان کان پوء ٻئي ڪناري تي پهچندو. يا رسول الله! حوض ته مٽيء جو هوندو آ، سيمينٽ جو هوندو آ، گچ چوني جو ٺهيل هوندو آ. اوهان جو حوض ڇا جو ٺهيل آ؟ خدا جو حبيب پاڪ فرمائن ٿا، مون کي رب ڪريم جيڪو حوض نصيب فرمايو آ، ان جي هيٺان جيڪا مٽي آ، سا مشڪ جي آ. هيٺان مٽي هن ۾ مشڪ جي آ. پاڻ فرمائن ٿا، هن جون ديوارون سون جون ڀت جون ٺهيلون آهن، پر دنيا وارو سون نه، آخرت واري سون جون ٺهيل آهن. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، ان جي ڪنارن جي مٿان ايترا ته پيالا رکيل آهن، جيترا آسمان ۾ ستارا آهن. آسمان ۾ جيترا ستارا آهن، ان ستارن جي تعداد جيترا ان جي اندر ٻاهران ڪنارن تي پيالا رکيل آهن. پاڻ ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، امتي اڃارا ايندا، بکارا ايندا، پريشان حال ايندا، قيامت جي ميدان ۾ تڪليف جي حالت ۾ ايندا. مان محمد ڪريم اڳي ئي انتظار ۾ اهي پيالا کڻي حوض ڪوثر تي بيٺو هوندس، ان حوض ڪوثر مان پيالا ڀري امت کي پياريندس. پاڻ فرمائن ٿا، جنهن هڪڙو ڍڪ پيتو تنهن کي وري زندگيء ۾ اڃ ڪانه لڳندي. لم يظمأ ابدا من شرب منه، جنهن ان منجهان هڪڙو ڍڪ به پيتو، لم يظمأ ابدا، خدا جو حبيب فرمائي ٿو، ساري زندگي هن کي وري اڃ نه لڳندي. يا رسول الله ڪنهن کي پياريندؤ؟ سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، من ڪان في قلبه مثقال حبة او خردلة من الايمان، جنهن جي قلب جي اندر، جنهن جي دل جي اندر ايمان جو ذرو رائيء جي داڻي جيترو به ايندو مان محمد ڪريم تنهن کي پياريندس. رائيء جي داڻي جيترو به ايمان جو حصو هوندس ان کي پياريندس. يا رسول الله ڪيئن سڃاڻندي؟ يا رسول الله ڪيئن سڃاڻندي؟ پاڻ ڪريم عليه السلام فرمائن ٿا پيا، جي ٻڪري پنهنجي ڦر کي سڃاڻندي آ، رڍ پنهنجي ڦر کي سڃاڻندي آ، مينهن ڳئون پنهنجي ڦر کي سڃاڻنديون هن، ڏاچون پنهنجي ڦرن کي سڃاڻنديون هن، دنيا جي تختي تي انسان پنهنجي اولاد کي سڃاڻندو آ، مان محمد ان کان وڌيڪ پنهنجا امتي سڃاڻندس. الله اڪبر يا رسول الله حق چار يار حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جڏهن ان حوض ڪوثر جي ڳالهه ڪئي ته امام مسلم سائين رضي الله تعالٰي عنه فرمائي ٿو او ابن زياد مون کي پاڻي نٿا ڏيو پيا پر رات مان خواب لڌو آ. ڇا ڏٺو ٿي؟ رات خواب ۾ پياري رسول الله کي ڏٺو اٿم. مان ڏسان پيو ته جنهن حوض ڪوثر جي ڳالهه خدا جي حبيب حديثن ۾ اڳ ئي ٻڌائي ڇڏي هئي، ان حوض جي مٿان مان پنهنجي ناني رسول الله کي رات بيٺي ڏٺو آ. حبيبن ڪريمن جي ذات بابرڪات مون کي چون پيا، او منهنجا پيارا ٻچڙا حسين، او پيارا منهنجا ٻچڙا مسلم! اڄوڪو ڏهاڙو تون مهمان آ، شام سج لهڻ سان مون وٽ پهچندين هي مان محمد تنهنجي لاء حوض ڪوثر جو پيالو جهليو بيٺو آهيان. سو مون کي يقين آ ته منهنجو اڄ آخري ڏهاڙو آ. مون کي تسلي آ ته منهنجو آخري ڏهاڙو آ. اڄ مون کي پڪ ٿي وئي آ ته منهنجو آخري ڏهاڙو آ. اوهان پاڻي نه ٿا ڏيو ته مون کي نه ڏيو. چند لمحان سج لهڻ وارو آ. اوهان مون کي ضرور ماريندؤ ۽ اوهان ماريو ته ڀلي ماريو. پر مون کي يقين آ ته مرڻ سان، شهيد ٿيڻ سان مون کي پيارو رسول الله حوض ڪوثر پياريندو. ڇو ته خدا جي حبيب جو خواب ۾ ڏسڻ ڪوڙ ناهي سچ آ. پاڻ فرمائن ٿا، من رآني في المنام فڪانما رآني في اليقظة جنهن مون کي خواب ۾ ڏٺو تنهن سچ ڏٺو. الله تعاليٰ هن تي رحمتون نازل فرمائي. پاڻ فرمائيندو هو ته منهنجو استاد هو. يعني منهنجي استاد جو استاد. منهنجو استاد سائين محمد صالح، سائين محمد صالح جو استاد هو سائين مولوي حاجي فيض محمد راڄڙ. اوهان ڪڏهن ايندا ويندا هوندؤ ميرپورخاص ڏي، پريان هڪڙو شهر آ منهنجا سهڻا، جنهن کي اسان توهان چوندا آهيون ڪنڊياري. ان ڪنڊياري کان اورتي حاجي فيض محمد جو ڳوٺ آ، جنهن کي چوندا آهن بسي. اڄ تائين اهو ڳوٺ آهي، حاجي صاحب جي قبر به اتي آ، مزار به اتي آ، مسجد به اتي آ. وڏو درويش هو، وڏو عالم هو، فقير هو. حضرت پير سائين سورهيو بادشاهه رحمة الله تعالٰي عليه پنهنجي ڪتاب تنبيه الفقراء ۾ بار بار لکيو آ ته جيڪڏهن ڪو به مسئلو توهان کي پڇڻو آ ته يا مون کان پڇو يا منهنجي مولوي فيض محمد کان پڇو. پاڻ فرمائيندا فيض محمد منهنجو مولوي آ. وڏو ڪامل شخص هو. ان مولوي فيض محمد جي هڪڙي ڳالهه ياد آئي آ، صلات پڙھ ته ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. مولوي حاجي فيض محمد کي دل ۾ خيال ٿيو ته نبي ڪريم جي زيارت ڪيان پر خواب ۾ نه. جاڳندي. سمجهو ٿا الائي نه؟ ڪيئن زيارت ڪيان؟ ڏاڍي ڏاڍي چئو ڪيئن ڪيان؟ خواب ۾ ته گهڻا ئي ڪن پر هينئر ظاهر ڏسان محبوب اچي مون کي زيارت ڪرائي. چئي ٻيو ته ڪو طريقو ڪونهي. محبوب ڪريم جي ذات بابرڪات جي دربار ۾ جيڪو درود تاج پڙهندو تنهن کي زيارت ٿيندي. چئو سبحان الله. اللهم صل علي سيدنا و مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم. اهو محبوب ڪريم عليه السلام جي مٿان درود تاج آ. بزرگ پڙهندا آيا آهن، ولي پڙهندا آيا آهن. مولوي صاحب دل ۾ ارادو ڪيو ته حبيبن ڪريمن جي مٿان اهو درود تاج گهڻو پڙهان من محبوب جي ظاهري زيارت ٿي پوي. ٽي سال راتن جا گذريا، ٽي سال. گهڻا سائين؟ پڙهندو رهيو، پڙهندو رهيو، پڙهندو رهيو، زيارت ڪانه پئي ٿئي. هميشه بنا ناغي سومهڻيء جي نماز کان پوء مسجد ۾ ويهي ڳوٺ وارا هليا وڃن، هي تسبيح به کڻي ۽ درود تاج پڙهندو هو. ٽي سال پورا ٿيا. قدرت خدا جي هڪڙي رات هڪڙو پنجابي مهمان هجي، پنجاب جي علائقي جو، اهو اچي مولوي فيض محمد جي مسجد ۾ ٽڪيو. مسافر هو. مولوي صاحب هن کي ماني کارائي، بسترو هنڌ هن کي ٻاهر رکي ڏنو. ان مسافر کي سومهڻيء جي نماز کان پوء حاجي صاحب چيو، او مسافر ٻاهر سمهه. چيائين، حاجي صاحب نه مان مسجد ۾ سمهندس. بابا مسجد ۾ ڇو ٿو سمهين ٻاهر اوطاق آ، لانڍي آ، جاء آ، بسترو آ، مسجد ۾ ته مسافر اهو سمهي جو بي لاچار هجي، تنهنجي لاء بندوبست آ، ٻاهر سمهه. چيائين، نه سائين مان مسجد ۾ سمهندس. حاجي صاحب چوي اندر، ٻاهر سمهه، هو چوي اندر سمهان. نيٺ هو مجبور ٿي ڪري اندر سمهي پيو. حاجي صاحب هن کي بسترو ڏنو آ. مولوي فيض محمد صاحب هن کي بسترو ڏئي سمهاري. سياري جي رات آ. سوڙ مٿان وجهي ڪري پاڻ ڪنڊ ۾ ويهي تسبيح پڙهي آ. دل ۾ خيال ڪيائين، او فيض محمد! ٽي سال گذري ويا ٿي. درود تاج پڙهيو ٿي، محبوب جو توکي ديدار ڪونه ٿيو آ. الائي ڇا ڳالهه آ، پر ڀلا جيڪڏهن ڏي خبر، حبيب تو وٽ اچي، نبي ڪريم ظاهر اچي، نبي ڪريم کي ويهاريندين ڪاٿي، جيڪو عرشن جو مهمان سو تو وٽ ڪاٿي ويهندو، تو وٽ بسترو ڪونهي، تو وٽ کٽ اهڙي ڪانهي جيڪا حبيب جي شايان شان هجي. نبي ڪريم مهرباني ته کڻي ڪندو، پر تون ڪاٿي نبي ڪريم کي ويهاريندين؟ صلات پڙهي ويٺو، اڃا تسبيح پوري ڪا نه ٿي آ، اڌ تسبيح پڙهي اٿئين، ائين دل ۾ خيال آيو ته حبيب جيڪڏهن اچي، اچين جي هيڪار، مون سارينديس پرين، ته پيرين وڇايان پنبڙيون ۽ هنڌ وڇايان وار، پوء ساجن سڀ ڄمار، گولي ٿي ته گذاريان. او فيض محمد نبي ڪريم ته کڻي اچي پر محبوب جيڪڏهن اچي ته حبيب کي ڪاٿي ويهاريندين نه کٽ نه بسترو نه ڪو تو وٽ اهڙو ڪيمخواب جو ڪو چادر حبيب کي ويهاريندين ڪاٿي چئين ٻي ته جاء ڪانهي اگر حبيب اچي ته اکين ۾ ويهاريان. اچي ته ڏاڍي ته چئو سڄڻ. محبوب اچي ته ڪاٿي ويهاريان؟ اکين ۾ ويهاريان. بس هن جا اهي اکر چوڻا دل ۾ ته محبوب اچي ته اکين ۾ ويهاريان. ائين چئي بس ڪئي ته جيڪا الهندي ديوار آ سا کڄي وئي. هيء ديوار آ نه مسجد جي. سا کڄي وئي، سامهون ان کي روشني نظر آئي، ان مون آواز پيو اچي الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله الصلوة والسلام عليڪ يا رحمة للعالمين. آواز ويجهو ٿيندو ويو، ويجهو ٿيندو ويو، روشني ويجهي ٿيندي وئي. ٿورڙي دير گذري، حاجي صاحب مصلي تي ويٺو آ، تسبيح هٿن مان ڇڏائجي وئي، اهڙي روشني زندگيء ۾ ڪانه ڏٺائين. اڃا جو نهاري ته سامهون رسول الله بيٺو آ، چوي پيو، السلام عليڪم حاجي فيض محمد تنهنجي دعوت تي آيا آهيون. حاجي صاحب اٿيو. حاجي صاحب چئي ٿو مان اٿي ته بيٺس پر جرئت نه ٿي جو محبوب کي هٿ ملايان، جرئت نه ٿي جو نبي پاڪ ڏي وڌان، ادب ۾ بيهي رهيس. پاڻ فرمايائون ٽي سال تو درخواست ڪئي آ، اها ٽئي سال تنهنجي درخواست اسان ٻڌندا رهياسين، پر مزو ايندو هو تون درود پڙهندين مان محمد خوش ٿيندو هوس. اڄ دل سان ساريو ٿي ته اکين ۾ ويهاريان، اچي ويو آهيان، هاڻي ديدار ڪر، واپس وڃون ٿا پيا. حاجي صاحب ٿو چئي، منهنجي زبان تي مهر لڳي وئي، ڳالهائي ڪونه سگهيس. پاڻ ٻه منٽ بيٺا، ٻه منٽ بيهي پاڻ فرمايو، هاڻي اسان هلون ٿا. ائين وري پٺيرا ٿيا ته روشني ختم ٿي وئي، ديوار ديوارن جهڙي ٿي وئي. حاجي صاحب خاموش ويهي رهيو. هو جيڪو پنجابي ستو پيو هو. سمجهو ٿا؟ هو جيڪو پنجابي ستو پيو هو، سوڙ مٿئون آ، ننڊ آئي پئي آ، حبيب پٺيرا ٿيا، تڙپي تڙپي اٿيو آ، اٿي چوي ٿو، او حاجي صاحب، او حاجي صاحب، هاڻي هاڻي مان خواب لڌو آ ته رسول الله تنهنجي مسجد ۾ آيو آ. هاڻي مون ڏٺو آ، هاڻي ته خدا جو حبيب تنهنجي مسجد ۾ آيو آ، خبر ناهي خواب آ الائي سچو آ. حاجي صاحب ٿو چئي، بس ڪر الائي تنهنجو ڀاڳ الائي منهنجو ڀاڳ. خبر ڪانهي ڪا، ٽي سال صلات پڙهي اٿم، الائي تنهنجو ڀاڳ هو، الائي منهنجو ڀاڳ هو، پر راڻو راضي ٿي ويو آ، گهر ويٺي مهرباني ڪري ويو. محبوب جو ديدار حق آ، چئو محبوب جو ديدار. ته حضرت امام مسلم کي به جيڪا زيارت ڪرائين سا حق آ. چئو اها زيارت به ڳالهه ياد آ وسري وئي؟ ڇا فرمايائون ته پيارا مسلم مان تو ته حضرت امام مسلم کي به جيڪا زيارت ڪرائين سا حق آ. چئو اها زيارت به ڳالهه ياد آ وسري وئي؟ ڇا فرمايائون ته پيارا مسلم مان تنهنجي لاء حوض ڪوثر جو پيالو جهليو بيٺو آهيان. اڄ تون مون وٽ شام تائين ايندين ۽ تون منهنجو مهمان ۽ تنهنجي اڃ جو بندوبست مان محمد ڪري ڇڏيو آهي. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا ته مون کي يقين ٿيو ته مون کي هاڻي شهيد ڪندا ڇو ته مون کي پياري رسول الله زيارت ڪرائي صلوات شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا. ونبينا ومولانا محمد وآله وسلم وري ضرور با بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. هڪڙي ڳالهه اهم آ جيڪا ياد ڪجو. امام مسلم سائين جن ٽيپهري جو ٽائيم ٿيو آ. جيڪي به رئيس نواب ها، جنهن جا رعيتي ماڻهو امام مسلم جي پٺيان لڳا ها، سڀ هليا ويا. 18 هزارن مان 30 ماڻهو وڃي بچا. حضرت امام مسلم سائين جي اکين مان ڳوڙها وهيا. توهان سوچيندو ته نبيء جي اولاد بهادر آ. چئو هائو نه سائين؟ بهادر آ نه؟ پوء روئي ڇو؟ ها؟ متان ڪو سڀاڻي مارڪيجن چوي ته بابا ڏٺوء توهان جي پاڻ مولوي صاحب ٻڌايو نه ته امام مسلم رنو پي، پوء جي اسان پٽيوسي ڪٽيوسي ته ڇا ٿي پيو؟ او منهنجا ادا اکين مان ڳوڙهو وهائڻ ٻي شيء آ، دانهون ڪرڻ ٻي شيء آ، ٻنهي ۾ فرق آ. الله تبارڪ و تعالي جل جلاله امن وارو قرآن ۾ رڙن کان منع ڪئي آ، دانهن کان منع ڪئي آ، خدا جي حبيب رڙن کان منع ڪئي آ، دانهن کان منع ڪئي آ، پر جيڪڏهن شفقت مان خاموشي خاموشي ۾ اکين مان ڪنهن کان ڳوڙها وهي پيا ته ان جي منع ڪانهي ڪا، اها محبت جي نشاني آ. امام مسلم سائين رضي الله تعالي عنه جي اکين مان ڳوڙها وڙها، جنهن مهل ڳوڙها وڙها ته زياد ابن زياد ٿو چوي ته او مسلم بن عقيل! هاڻي تون سست ٿيو آن، هاڻي تو پنهنجو موت ڏٺو آ، تنهنجا ساٿي توکي ڇڏي ويا، 18,000 بيعت ٽوڙي ويا، 30 ماڻهو ڇا ڪندا ۽ تون پاڻ کي هاڻي آخري ڏهاڙو ڀائي روئي رهيو آن ۽ مان سمجهان ٿو سست ٿيو آن، تون مون کي رڪويسٽ ڪر، مون کي منٿ ڪر، مون کي ايلاز ڪر ته مان توکي ڇڏي ڏيان. سمجهو ٿا الائي نه؟ ابن زياد جو خيال هو ته هاڻي سست ٿيو آ، هاڻي هن کي جهڪايان ۽ چوي ته سائين مون توبهه ڪئي، مون کي معافي ڏي، مان هٿ پٽيا، حسين تان به مان هٿ کنيا ۽ نعوذ بالله من ذالڪ مان اها سڀ ڳالهه ڇڏيان ٿو، مون کي معافي رڳو مون کي ملي، معافي ڏي ته مان بس توکي ڇڏيان. امام مسلم سائين کي چيائين ته رڳو چئو ته مان توکي ڇڏي ڏيان. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، او ابن زياد، بد نهاد، بد بنياد ماڻهو آن، متان تون مون کي پاڻ جهڙو سمجهندو هجين، هي جيڪي منهنجي اکين جا ڳوڙها آهن، سي پنهنجي جان لاء ناهن، هي منهنجي اکين جا ڳوڙها آهن، سي پنهنجي ساهه بچائڻ لاء ناهن، اکين جا ڳوڙها جيڪي آهن، سي سر بچائڻ جي لاء ناهن، هي اکين جا ڳوڙها اڃ جي لاء ناهن، زخم جي لاء ناهن، ڇا جي ڪري ٿو اکين مان ڳوڙها وهائين؟ چئي ٿو مان حسين کي خط لکيو هو ته جلدي اچي وڃ، هتي 18,000 بيعت ٿي چڪا آهن، مون کي يقين آ ته حسين اڄ يا سڀاڻي روانو ٿي چڪو هوندو ۽ هتي هي حال آ جو بيوفائي ٿي وئي آ، حسين ايندو تڪليف ۾ پوندو، مون کي پنهنجي ڳڻتي ناهي، مون کي پنهنجي مرشد حسين جي ڳڻتي آ. الله يا رسول الله حق چار يار يا علي مون کي صرف حسين عالي مقام جي ڳڻتي آ ته امام حسين کي منهنجو خط پهتو هوندو ۽ منهنجي خط پهچڻ جي ڪري هو فوراً روانو ٿيو هوندو. هاڻي جيڪو روانو ٿيندو هتي حال هي آ جو توهان بي وفا ڪري ويا ٿي ويا آهيو. حسين ايندو تڪليف ۾ پهچندو. پنهنجي ڳڻتي ڪانهي ڪا مون کي حسين ۽ حسين جي اولاد جي ڳڻتي ورايو. سبحان الله. پاڻ فرمائن ٿا آهي ڪو هتي مسلمانن مان اهڙو مسلمان جيڪو حضرت حسين کي مڪي نياپو ڏي ته امام مسلم شهيد ٿي ويو توهان مهرباني ڪري ڪوفي نه اچو. هاڻي سائين ابن زياد جي آڏو ڪير چوي ته مان ٻڌائيندس. ماڻهو ته گهڻا ويٺا ها، بيعت ڪرڻ وارا، سائين سائين ڪرڻ وارا، آسرا ڏئي گهرائڻ وارا، جيڪي وري ڦري ويا، پر هاڻي ابن زياد جو پادر ڏسي ڪيئن چوي ته مان ٻڌائيندس. هڪڙو شخص هو، ان دل ۾ پڪو ارادو ڪيو ته ڀاڻا مان ظاهر ڳالهه ڪونه ٿو ڪيان، پر انشاء الله تعاليٰ پنهنجو ماڻهو موڪلي، پنهنجي پٽ کي روانو ڪري، حضرت امام مسلم سائين رضي الله تعاليٰ عنه جو پيغام مڪي ضرور پڄائيندس، حضرت امام حسين عالي مقام کي پيغام ضرور پهچندو. اهو فوراً آهستي آهستي ڪنهن محفل مان نڪتو، پنهنجو ڀلو اٺ هو ان کي تيار ڪيائين، پنهنجو نوڪر ۽ پنهنجو پٽ ٻئي روانا ڪري خط لکي امام حسين جي نالي خفيه طريقي سان مخفي نموني سان مڪي روانو ڪيائين، رات جو سفر ڪيو، امام حسين فلاڻي رستي سان ايندو هوندو، جٿي به توهان کي ملي ٻڌائجوس ته مسلم شهيد ٿي ويو آ، اوهان مهرباني ڪري ڪوفي نه اچو، ماڻهو 18,000 بيعت ڪري سڀ ڦري ويا آهن، ڪو به ساٿ ڏيڻ لاء تيار ڪونهي، اوهان مهرباني ڪري پنهنجي اهل عيال کي جاڏو آيا هو تاڏي واپس وٺي مڪي هليا وڃو. هڪڙي ڳالهه کي دماغ ۾ رکجو جيئن توهان کي ڳالهه سمجهه ۾ اچي. امام مسلم. اعلان ڪيو ته آهي ڪو جيڪو حسين کي ٻڌائي، سمجهو ٿا نه سائين ڳالهه ياد ڪجو. ابن زياد کي جيڪو گورنر آ پڪ ٿي وئي ته ظاهر ۾ ڪو ماڻهو ڪونه ٿو ظاهر ٿئي پر ٿي سگهي ٿو ڪو مخفي طرح وڃي امام حسين کي ٻڌائي ۽ امام حسين موٽي پوي، تنهنجي ڪري حسين اچي ٿو ان کي به موٽڻ ناهي ڏيڻو. اهو به اچي تن کي به گرفتار ڪري منهنجي آڏو پيش ڪيو يا بيعت وٺانس، يزيد جي هٿ بيعت ڪري يا وري ان کي به مارائي ڇڏيان جيئن مسلم کي ٿو مارايان. تنهن جي ڪري هن هڪڙو فوجي دستو تيار ڪيو، جنهن دستي جي ڪمان هئي حر بن رباحي جي هٿ ۾. حر نالو هوس، رباحي جو پٽ هو، هن جي پيء جو نالو رباحي هو، پنهنجو نالو حر هو، حر بن رباحي فوجي ماڻهو هو، فوجي آفيسر هو، ان جي حوالي هڪڙو دستو ابن زياد ڪيو آ ته تون اهو رستو وٺي جيڪو مڪي کان ڪوفي ڏي ٿو اچي، ان رستي تي وڃ جٿي به حسين ملئي تاتي گرفتار ڪرڻ کي وٺي اچ. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه کي شام جو شهيد ڪري ٿا ڇڏن پيا. ظالمن اهڙي نموني سان شهيد ڪيو آ، الله تعاليٰ شل هن ظالمن کي تباهه ۽ برباد ڪري، هن کي حشر آخرت ۾ خدا خوار ڪري. حضرت امام مسلم کي مٿي ماڙيء تي وٺي آيا، ڪوٽ جي ڪنارن تي وٺي ڪري مار ظاهر دنيا کي ٻڌائن ٿا، هي مسلم بن عقيل آ، جنهن اسان جي ڪوفي ۾ بغاوت اچي ڪئي هئي، 18,000 جي آسري تي يزيد جي حڪومت کي هٽائڻ جي لاء آيو هو. او ڪوفي وارؤ! هن جو حال ڏسو، امام مسلم جي وارن کان وٺي ڪري هيٺ لڙڪائن ٿا پيا ديوار کان، هٿن ۾ وار آهن، امام مسلم سائين هيٺ لڙڪي رهيو آ، جلاد کي چيو ته هن جي ڌڙ جي مٿان تلوار وهاء، اهڙي تلوار وهاء جو منڍي هٿ ۾ رهجي وچي، ڌڙ هيٺ وڃي زمين تي ڪري ته جيئن دهشت پيدا ٿي پوي ۽ خبر پوي ته حسين جو ساٿ جيڪو ڏيندو تنهن جو حال ههڙو ٿيندو. معاذ الله معاذ الله امام مسلم سائين کي مٿي ماڙي تي وٺي هن جي لاش جسم مبارڪ کي وارن کان وٺي هيٺ لڙڪايو ويو آ، ظالمن وارن ۾ هٿ جهليا آهن، هٿ وجهي مضبوط ڪيو آ، جلاد تلوار وهائي آ، ڌڙ ڌار ٿيو آ، سر مبارڪ هنن جي هٿ ۾ آ ۽ ڌڙ اچي زمين تي ڪريو آ، باقي جيڪي 30 ماڻهو ها اهي به امام مسلم سائين کي ڇڏي ڀڄي هليا ويا ته جنهن جي هٿ تي بيعت ڪئي سي رهيو ڪونه ڪو. هاڻي امام مسلم سائين جي لاش کي دفن ڪرڻ وارو به ڪو ڪونهي ڪو. ڪوثر جا پياريندڙ نبيء جي اولاد، منهنجي محبوب پاڪ عليه السلام جو خون، حبيبن ڪريمن جي خاندان جا چشم و چراغ، جيڪي امت جي لاء ايڏيون تڪليفون برداشت ڪن، اڄ انهن جو حال اهو لڳو پيو آهي. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات وٽان ان کان وڌيڪ ٻيو ڪهڙو امتحان هوندو آهي. درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. وري صلوات بلند آواز سان. سٺي ٽائيم تي وئي آ. دوستو عزيزو حضرت امام مسلم سائين رضي الله تعالٰي عنه آواز اچي پيو نه ٻه ٽي ڳالهيون ٻڌو. حضرت امام مسلم سائين جي شهادت کان بعد ۾ قاصد مديني قاصد ڪوفي کان مڪي روانو ٿيو آ حسين کي ٻڌائڻ لاء. هوڏانهن وري حر بن رباحي پنهنجو فوجي دستو وٺي حسين کي گرفتار ڪرڻ لاء ويو آ. اتفاق اهڙو ٿيو جو حر جي لشڪر پهچڻ کان اڳي قاصد پهچي ويو. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه جي شهادت ٿي آ ستين ذوالحج جي. ڪهڙي تاريخ سائين؟ ۽ حضرت حسين ڪڏهن نڪتو آ؟ چوندا هلو ستين ذوالحج تي امام مسلم شهيد ٿيو آ، اٺين ذوالحج تي امام حسين روانو ٿيو آ، يعني امام مسلم جي شهادت کان هڪڙو ڏينهن بعد ۾ روانو ٿيو آ، مفاصلو گهڻو هو، وچ تي ملاقات ٿي آ، قاصد حسين عالي مقام کي چوي ٿو، او پيارا حسين! توکي خط مسلم جو پهتو هوندو، ان جي ڪري تون ڪوفي روانو ٿيو آن، پر هي مان خط کڻي آيو آهيان، ڪالهه ٽيون ڏهاڙو يا چوٿون ڏهاڙو حضرت مسلم شهيد ٿي ويو آ، امام مسلم نياپو ڏنو هو، مان تو ڏي نياپو کڻي آيو آهيان، مهرباني ڪري پنهنجا ٻچا واپس وٺي وڃ. امام مسلم سائين جي شهادت جو ٻڌي حضرت حسين عالي مقام کي تمام گهڻو صدمو پهتو ته ايڏي بيوفائي! ايڏي بي وفائي! هي خط، هي پيغام، هي توٻرا ڀرا پيا هن. مان کي دعوتون ڏنيون ٿن. 18,000 فوج هن جي هٿ تي بيعت ڪئي آ ۽ وري ڦري ويا. ويهي رهيو. رات اتي گذاريائين. پاڻ ۾ صلاح ڪيائون، ڀائرن سان، ڀائٽن سان، پٽن سان، ڇا صلاح آ، ڇا ڪرڻ کپي. ان قاصد نياپو ڏئي واپس ٿي ويو آ. سڀ ڪنهن جي صلاح هجي، او پيارا حسين عالي مقام واپس هلڻ کپي. ڇا ڪرڻ کپي؟ ڏاڍي چيو ڇا ڪرڻ کپي؟ سڀ ڪنهن جي صلاح ورتئون. حضرت حسين پڙهڻ فرمائن ٿا قرآن ٻڌايانو؟ چئين ٻڌاء. چي الله تعالي جي ذات بابرڪات فرمايو آ وشاورهم في الامر فاذا عزمت فتوڪل علي الله. آهي. الله جي قرآن پاڪ فرمايو آ ته مشورو ڪجي، صلاح ڪجي، اها مان صلاح به ڪئي آ، مشورو به ڪيو آ، پر اڳتي الله تعالي فرمائي ٿو، فاذا عزمت فتوڪل علي الله، جڏهن پڪو ارادو هجي ته پوء ڪنهن جي مشوري جي ضرورت ڪانهي، الله تي توڪل ڪر. اوهان کي خبر آ ته منهنجي ناني رسول الله جڏهن بدر جي ميدان ۾ هٿيار ٻڌا ها، محبوب پنهنجي مٿي مبارڪ تي ٽوپ جنگ جو رکيو هو، زرهه نبي پاڪ پاتي هئي، تلوار هٿ ۾ کنئي هئي، گهوڙي تي چڙهيو هو ته سڀني صحابن چيو هو، يا رسول الله! اڄ نڪرڻ جو ڏهاڙو ڪونهي ڪو، في الحال واپس هلو پوء هلنداسين. نبي سائين فرمايو هو ته محمد کي لائق ناهي جو جنگ جا هٿيار ٻڌي وري لاهي، الله جو نبي هٿيار ٻڌندو آ ته جنگ ضرور ڪندو. سبحان الله. چي هائو ائين ته ٿيو هو. چي پوء نبي پاڪ هٿيار ٻڌي سرڪار دو عالم سرا هٿيار ٻڌي ان کان پوء لاٿا ڪون. مان ان ناني رسول الله جو جانشين آهيان، ان ناني رسول الله جو ٻچڙو آهيان، جي مان به جهاد جا هٿيار ٻڌي ميدان ۾ نڪتو آهيان، مڪو ڇڏي اڌ پنڌ تي آيو آهيان ته هاڻي منهنجي شان جي خلاف آ جو اڌ مان موٽي وڃان. دنيا جي تاريخ لکندي حسين بزدل هو، جيئن خدا کي ڪرڻو آ تيئن ٿيندو پر خدا جي راهه ۾ سر قربان ڪرڻو آ. ادا جي موٽي ها ته برابر مؤرخ لکي ها. ڳالهايو حسين قرباني ڏني ته به نڀاڳا لکن پيا. حسين ڪرسي لاء ويو هو، حسين اقتدار لاء ويو هو، حسين دنيا جي مطلب لاء ويو هو، توڙي الله جي دين لاء ويو ته اڄ به لکن پيا، پر جي نه معاذ الله ان ڏينهن حسين موٽي پوي ته اڃا وڌيڪ مواد ملين ها. ابا ڏٺي موٽي پيو نه سائين، سئوٽ جي شهادت جو ٻڌي موٽي ويو، پر چيو ته هاڻ موٽڻو ڪونهي، ناني رسول الله جي سنت جي خلاف آ، حبيبن هٿيار ٻڌي واپسي ڪانه ڪئي آ ته مان به الله جي راهه ۾ نڪتو آهيان ته واپسي حرام آ. سر وڃي ته ڀلي وڃي ليڪن خدا جي راهه ۾ سر قربان ڪرڻ اسان جي لاء سنت آ. صلات صلات بلند آواز. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم عليه. صبح ٿيو آ پنهنجي آل عيال سان مشورو ڪري صبح جي ٽائيم تي حضرت امام حسين عالي مقام سفر کي جاري فرمايو. جڏهن سفر جاري ٿيو آ، ٻي منزل تي پهتا ته حر بن رباحي پهچي ويو. ڪير پهتو؟ حر بن رباحي پهتو. ان جو ڪم ڪهڙو هو ته حسين کي گرفتار ڪري ڪهڙي به نموني سان اسان وٽ آڻجي، واپس نه وڃي. نياپو ملندس متان واپس وڃي. حر بن رباحي امام حسين عالي مقام سان ملاقات ڪئي آ، مسلمان هو، نبي جو امتي هو، پر هن سڄي زندگيء ۾ حسين عالي مقام کي ڏٺو ئي ڪونه. ڇو ته مڪو، مدينو، ڪوفو گهڻو پنڌ آ. ان زماني ۾ سواريون رسل و رسائل گهٽ ها، تنهنجي ڪري ملاقات ڪانه هئي. هن کي اها به خبر ڪانه هئي ته حسين ڪير آ. هن کي رڳو اهو ٻڌايو هئون ته هڪڙو شخص آ، جنهن جو نالو حسين آ، يزيد جي لشڪر جو باغي آ، حڪومت جو مخالف آ، ان سان جنگ ڪرڻي آ. هن کي اهو ڪونه ٻڌايو ته حسين ابن علي آ. بس هڪڙو نالو آ، ماڻهو آ هڪڙو جنهن جو حسين نالو آ ۽ فلاڻي جي مخالف ٿي پيو آ يزيد جي، ان سان گرفتاري ڪرڻي آ، ان کي ٻڌڻو آ. هاڻي جڏهن امام حسين عالي مقام سان مليو، علامه ابن ڪثير رحمة الله عليه لکي ٿو پنهنجي تاريخ ۾ ته امام مسلم سائين رضي الله تعالٰي عنه هن کي چيو ته تون مون سان علحدگي ۾ ملاقات ڪر، مون سان ٻچڙا هن، اهل بيت آ، مون سان پرديدار نياڻيون هن، تون مون سان ماڻهن جي منهن تي ملاقات نٿو ڪرين، تون به جدا هڪڙي وڻ هيٺان ويهه، مان توسان اتي اچان، مون سان ملاقات ڪر، توکي ڇا کپي ٻڌاء ته مان تنهنجي ڳالهه پوري ڪريان. سبحان الله. هن پنهنجي لشڪر کي جدا حر بيهاريو آ. حسين پنهنجي اهل عيال کي قافلي وارن کي ڌار بيهاريو آ. هڪڙي وڻ جي هيٺان ٻنهي جي ملاقات ٿي آ. ابن ڪثير لکي ٿو ته جنهن مهل حسين عالي مقام جي چهري تي نظر پيس ته حر پيو چئي خدا جو قسم آ ههڙو چهرو مون زندگيء ۾ ڪو نه ڏٺو. سبحان الله. آخر سي رسول الله جو خون هو. خاتون جنت جو فرزند هو، علي شير خدا جو ٻچڙو هو. حضرت حسين عالي مقام کي چيائين سائين قبلا مان پنهنجي ڪم سان آيو آهيان، اوهان کي گرفتار ڪري ابن زياد وٽ پهچائڻو آهي، پر پهرين توهان تعارف ڪرايو توهان ڪير آهيو؟ چيائين مان هاشمي آهيان. ڇا آهيان؟ چيائين هاشمين جي ڪهڙي خاندان مان؟ چيائين قريشي آهيان. چي قريشن جي ڪهڙي خاندان مان؟ چي عبدالمطلبي آهيان. چي عبدالمطلبي جي ڪهڙي خاندان مان آهيان؟ چي مان سهڻي عليء جو ٻچو آهيان. چي ڪهڙو علي؟ چي اهو علي جيڪو محمد ڪريم جو پيارو صحابي آ، حضرت نبي ڪريم جي پياري نياڻي حضرت فاطمة الزهرا جو ور آ. چي حسين ابن علي فاطمة الزهرا جو ٻچو تون آن؟ چيائين هائو. چي پوء مون کي ته غلط ٻڌايو ويو هو، هڪڙو باغي آ، هڪڙو ظالم آ، هڪڙو حڪومت جو مخالف ماڻهو آ، مون کي تنهنجي باري ۾ ڪونه ٻڌايو ويو آ. او حسين! مان يزيد جي گورنري ڇڏڻ لاء تيار آهيان، سپهه سالاري ڇڏڻ لاء تيار آهيان، فوجي جرنيل آهيان، اهو عهدو ڇڏڻ لاء تيار آهيان، پر قيامت ۾ محمد جي آڏو شرمندي ٿيڻ لاء تيار ناهيان. هاڻي منهنجي لاء حڪم ڪر، مان توسان آهيان. مان توسان آهيان، جيئن تون چوندين مان تيئن ڪندس. هي جيڪو فوجي دستو آ، اهو منهنجي ڪمان ۾ آ. جي چوين ته مان انهن سان گڏجي توسان هلان ۽ تنهنجي ڪمان ۾ لڙان هلي. آئون اڳي سپهه سالار هوس، هاڻي تون منهنجو سپهه سالار آن، مان تنهنجو غلام آهيان. ادا ايمان بچائڻ ڏاڍو ڏکيو آ. نعمان بن بشير به ايمان بچايو. ها نه سائين؟ حر بن رباحي به ايمان بچايو پر عبيد الله بن زياد ايمان ڪونه بچايو. اهو به ته مسلمان هو، ڪلمو ڀريندو هو، پاڻ کي مسلمان سڏائيندو هو، پر ان پنهنجي ٽڪي جي ڪري، اقتدار جي ڪري، چئن ڏوڪڙن جي ڪري حضرت امام مسلم کي شهيد ڪرايو آهي. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه کي هن به چيو آهي حر بن رباحي ته منهنجي صلاح آهي اوهان اتان واپس وڃو، مان توهان جي مزاحمت ڪو نه ٿو ڪيان پيو، مان واپس وڃي ٻڌائيندس ته مون کي هٿ ڪو نه آيو آهي. حضرت حسين عالي مقام فرمائن ٿا، مان پنهنجي ٻچن کي جيڪو جواب ڏنو آهي، توکي به ساڳو جواب ٿو ڏيان. الله جي راهه ۾ هٿيار ٻڌي وري واپس اچڻ اسان قريشين جي شان جي خلاف آهي. هٿيار ٻڌون الله جي راهه ۾. ۽ ان کان پوء وري واپس وڃون، اهو اسان جي شان جي خلاف آ. ان جي ڪري مون کي ميدان ۾ هلڻو آ، پوء جيڪا خدا جي مرضي هوندي. حضرت امام حسين عالي مقام قصو مختصر ڳالهه کي کٽائيندا هلو. ٿڪا هوندؤ، خبر هاڻي پوندي. اڳي مان پئي ڳالهايو، پکو هليو پئي، هاڻي توهان جو به پکو بند آ، خبر هاڻي توهان جي پوندي. اڄ هلون ٿا ٽين بجي تائين. ڏسان ٿو ته اڌ ته منهن لهي ويو آ. منهن نه لهي بابا. صلاح صلاح بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه سان گڏجي حر هلي ٿو پيو. حضرت حر جي باري ۾ ڀٽائي گهوٽ فرمائي ٿو. واه لطيف سائين. شاهه صاحب فرمائي ٿا حر هلي آيو مانجهي مردانو. سبحان الله. شاهه صاحب بابا ڀٽائي صاحب کي مڃيو ٿا نه سائين. فرمائي ٿو حر هلي آيو مانجهي مردانو ته من راضي ٿئي رسول رب جو نبي تو نانو هاڻي هي سر سگانو گهوٽ مٿان هون گهوريان. او پيارا حسين عالي مقام اڳ ۾ ته ويهڻ آيو هوس پر هاڻي تو پياري حسين جي مٿان سر قربان ڪرڻ آيو آهيان. جيئن جو ڪربلا جي ميدان ۾ حسين عالي مقام جي ذات بابرڪات پهچن ٿا پيا، حضرت حسين عالي مقام کي سج لهي ويو آ، پاڻ فرمائن ٿا، او پيارا قاسم، او حضرت عباس، او حضرت علي اصغر، علي اڪبر، او پيارا ڀاء حضرت ابوبڪر، او پيارا ڀاء حضرت عمر، او پيارا ڀائٽيا حضرت عثمان، اڳي جمعي تي توهان کي نالا ٻڌايا هئم، سڄو خاندان آ، پاڻ فرمائن ٿا رات ٿي وئي آ، اڄ رات هن ميدان ۾ پاڻ کي گذارڻي آ، پوء اڳتي هلڻو آ. جنهن مهل سج لهڻ وارو ٿيو آ، هڪڙو ٻڪرار پريان اچي پيو، ٻڪرين جو ڌڻ ڪاهيو. امام حسين عالي مقام ان کي سڏ ڪيو آ ته ٻڪرار هيڏي آ. هن ميدان جو نالو ڇا آهي؟ ميدان عجيب پيو لڳي. هن ميدان مان مون کي هڪڙو دلي سڪون ۽ راحت پئي ملي. واري آ، دڙا آهن. پٽ آ، پاڻي جو نشان ڪونهي، وڻ ڇانو لاء ڪونهي، ائين بيابان آ، رڳو واري جا دڙا آهن. حسين ٿو فرمائي، هن بيابان مان، هن بر پٽ مان مون کي روحاني راحت پئي اچي. ٻڪرار هيڏي آ، ٻڪرار آيو، ابا هتان جو رهاڪو آن؟ چي هائو سائين. هن برا بيابان کي ڇا چوندا آهن؟ چيس هن بيابان جو نالو آهي ڪربو بلا. ڇا آهيس نالو؟ عام طرح سان چوندا آهيون ڪربلا، پر ٻه اکر آهن، هڪڙو ڪرب ٻيو بلا. اهي ٻه اکرن پوء گڏجي ٿيو آ ڪرببلا. حقيقت ۾ آ ڪرب و بلا. ٻڪرار ٿو چوي هي ڪرب و بلا جو ميدان آ. جنهن مهل حضرت امام حسين جي ڪنن تي آواز پيو آ ته هي ڪرب و بلا جو ميدان آ. حضرت حسين عالي مقام آه ڪڍي آ. پاڻ فرمائن ٿا سبحان الله مون کي اهو وقت ياد اچي ويو آ جو منهنجو بابو حضرت علي ڪرم الله وجه الڪريم جڏهن صفين جي لڙائيء کان موٽيو هو ته هن ميدان ۾ منهنجو بابو سائين رات جو ستو هو. مان پنهنجي بابي سان گڏ هوس. ان وقت ۾ منهنجي عمر ننڍڙي هئي. منهنجي بابي سائين آڌي رات جو آهه ڀري اٿي کڙو ٿيو هو. مون کي ڀاڪر پائي چميون ڏيڻ لڳو. مان بابي عليء کي چيو، منهنجا بابا، هن جڳهه تي توکي آڌي رات جو ڀاڪر ٿو پائين پيو، چميون ٿو پائين، ننڊ مان اٿي ڳالهه ڪهڙي آ؟ حضرت علي فرمائن ٿا، پيارا ٻچا! مان خواب لڌو آ ته هن ميدان ۾ تون ٻچن سوڌو هڪڙي ڏهاڙي شهيد ٿيندين. هي اهو ميدان آ جنهن جاء تي مان توکي ڏسي رهيو آهيان. اڄ پاڻ گڏ هئون، پر هي اهو ميدان آ جاتي تنهنجا ٻچا ڪسندا، تنهنجو اهل بيت ڪسندو، تنهنجا ڀائر ڪسندا، تنهنجا ڀائٽيا ڪسندا، تنهنجو خاندان ڪسندو. اي پيارا حسين! اهو مقام ايندو جو هن جڳهه تي تنهنجي لاش کي دفن ڪرڻ وارو به ڪونه هوندو. جنهن مهل اها ڳالهه امام حسين عالي مقام ٻڌائي ته ڀاء سندن جيڪو سڳو هو يعني پيء جي طرف کان ماء ٻي آ، اڳئين جمعي تي ٻڌايم جنهن جو نالو حضرت عباس، ڇا هوس نالو ادا؟ حضرت آهستي آهستي حضرت عباس. اهو ٿو چوي منهنجا ڀاء سچ ٻڌائجان، جيڪڏهن بابي علي سائين توکي ان جاء تي ٻڌايو هو ته شهيد ٿيڻو آ ته پوء پاڻ کي واپس هلڻ کپي. حضرت امام حسين عالي مقام فرمائن ٿا پيارا ڀاء جيڪا الله جي طرف کان تقدير آ سا ٽرندي ڪانه، پاڻ کي هتي الله جي راهه ۾ سرخرو ٿيڻو آ، پاڻ اقتدار لاء ڪونه آيا آهيون، ڪرسيء لاء ڪونه آيا آهيون. پياري حسين سان وڃي ويهه، اتي وڃي پنهنجي بابي سان صلاح مشورو ڪر، جيسيتائين توهان جو مريد حضرت حر موجود آ، ايسيتائين توهان کي ميدان ۾ لهڻ ڪو ڏيندس. قصو مختصر، حضرت حر ميدان ۾ لٿو آ، جاڏي پيو وڃي تاڏي منهنجا پرن جا پرا کنيو پيو وڃي، ائين پئي تلوار وهي جيئن آسمان ۾ وڄ ڪڙڪاٽ ڪندي آ. سبحان الله! بهادر هو سائين. ڪا جهڙي تهڙي ڳالهه ڪانهي. هڪڙي پاسي بهادر آ، ٻئي پاسي سهڻي نبي جي ٻچڙن جي دعا اٿس. ڪافي سارا هنن جا يزيدن جا جهنم رسيد ڪيائين. پاڻ به زخمي ٿي پيو آ. اڃ به تمام پريشان ڪيو آ. دل ۾ سوچيائين ته هڪڙو دفعو حسين جو ديدار ڪيان. آخري وقت آ، حسين عالي مقام کان دعا وٺي وري لڙان. هاڻي ٿي سگهي ٿو منهنجو آخري ٽائيم هجي. پنهنجي گهوڙي کي ڦيرائي امام حسين وٽ آيو آ. سڄو زخم زخمن سان چور لڳو پيو آ. جان مان رت ڦوهارا ڪري رهي ٿي. حضرت امام حسين عالي مقام جي آڏو گوڏا ڀڃي چوي ٿو، او پيارا حسين! منهنجي گستاخي مون کي معاف ٿئي. ڪهڙي گستاخي؟ مان سائين توهان جي اڳ تي آيو هوس، بي خبري ۾ يزيد چيو هو ته وڃي هن کي به گرفتار ڪري آ. مان توهان کي گرفتار ڪرڻ جي لاء آيو هوس، مون کي خبر ڪانه هئي ته ڪو تون حر، تون حضرت حسين بن علي آ، پر واقفيت کان پوء مان توبهه ڪئي آ، پر غلطي ٿي وئي آ، گستاخي ٿي وئي آ، اوهان مون کي معاف ڪر، هاڻي معافي به ڏي، دعا به ڪر، والله الله جي راهه ۾ شهيد ٿيان. حضرت حسين عالي مقام فرمائن ٿا، پائي پاند ڳچيء ۾، اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچائيون، ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙين لک هجن، ته به معافيون ڏجن، مئي گهران. او حسين تون هار مڃي آيو آن، اسان جي پاران لڙي رهيو آن، الله جي دين جي سربلندي جي لاء آيو آن، مون توکي خدا واسطي معاف ڪيو آ ۽ ياد رکجان ته قيامت جي ڏهاڙي الله تعاليٰ مون کي جنت ۾ روانو ڪندو، ايسيتائين نه ويندس جيسيتائين توکي پاڻ سان گڏ وٺي نه هلندس. سبحان الله. سهڻي حسين کان دعائون وٺي وري ميدان ۾ ويو آ. ٿوري دير کان پوء شهيد ٿي ويو آ. شهادت جي خبر پئجي وئي آ ته حر شهيد ٿي ويو آ. امام حسين عالي مقام پنهنجي زبان تي صرف ايترو چيو آ، انا لله و انا اليه راجعون اسين الله جا آهيون، اسان کي الله ڏي ئي موٽڻو آ. جنهن مهل حضرت امام حضرت حر شهيد ٿيو آ ته حضرت حر جي شهيد ٿيڻ کان بعد ۾ حضرت امام علي اڪبر سائين شهيد ٿي ويو آ. ٽائيم ٿورو آ. حضرت امام علي اڪبر سائين شهيد ٿي ويو آ. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه جي 18 سالن جي عمر آ. او منهنجا پيارا دوست ڪتاب لکن ٿا پيا جنهن مهل حضرت علي اڪبر سائين شهيد ٿي ڪري گهوڙي تان ڪريو آ اڃا جان موجود آ سر مبارڪ ۾ ساهه اڃا موجود آ حضرت امام حسين عالي مقام کي خبر پئي آ ته تنهنجو صاحبزادو شهيد ٿي گهوڙي تان ڪريو آ پاڻ اڳتي وڌي ويا پنهنجي فرزند کي کڻڻ جي واسطي امام صاحب کي تير لڳا آهن، زخمي ٿيو آ، پر پنهنجي صاحبزادي جي لاش مبارڪ کي هٿن ۾ کڻي جنهن مهل گهر ڏي روانو ٿيو آ، حضرت امام علي اڪبر سائين آخري نگاهون کڻي حسين ڏي نهاريو آ، پاڻ فرمائن ٿا، منهنجا بابا حسين، منهنجي لاء وڏي کان وڏي ڪاميابي آ جو مان بابي جي هٿن ۾ جان قربان ڪري رهيو آهيان. منهنجو آخري دم جيڪو پرواز ٿئي ٿو، هن دنيا مان وڃي رهيو آهيان، پياري حسين جي هٿن ۾ وڃي رهيو آهيان، توکي ڏسي رهيو آهيان، تنهنجو ديدار ڪري رهيو آهيان ۽ منهنجو روح پرواز ٿي رهيو آهي. اهو امام صاحب رضي الله تعالٰي عنه پنهنجي جوان پٽ جي لاش مبارڪ کي کڻي اچي تنبو ۾ ٿو رکي. خدا جو قسم آ حسين جي ان دليري ۽ بهادري کي سلام. هائو يا نه؟ اوهان ڳالهائيندا ته هلو. پاڻ پوڙهو هجي، ٽن ڏينهن جو اڃارو هجي ۽ جنهن جو نوجوان پٽ شهيد ٿئي ۽ خنده پيشاني سان کلندي ڪڏندي لاش گهر کڻي اچي، مون کي ٻڌاء ته هن جي بهادري کي سلام آهي يا ناهي؟ آهي يا ناهي؟ هڪڙي شاعر ان ڳالهه ۾ چيو آهي نه، مان توکي ته عرض ڪيان صلات پڙهه بلند آواز سان. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد واله واصحابه وسلم. حقيقت ۾ شاعرن پنهنجي حساب سان به عجيب منظر ڪشي ڪئي آهي. فرمائي ٿو جوان بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين. ها؟ جوان بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين جس ني سب ڪجھ کو ڪي ڦر ڀي ڪجھ نه کويا وو حسين. جوان پٽ آ 18 سالن جو آ ان جي ميت تي بيٺو آ پر روئي ڪونه ٿو هر شيء ڏئي ڇڏيائين پر ان جي باوجود به خوش آ ته الحمدلله. جوان بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين جس ني سب ڪجھ کو ڪي ڦر ڀي ڪجھ نه کويا وو حسين حضرت امام عالي مقام پنهنجي سڄي اهل عيال کي قربان ٿو ڪري ڀائر ڀاڻيجا قربان ڪيائين حضرت امام حضرت عباس علمدار قربان ٿيو حضرت امام حسن جو امام حسين جو ننڍڙي کان ننڍڙو فرزند آ حضرت علي اصغر سائين اهو به الله جي راهه ۾ تير لڳڻ سان شهيد ٿي ويو آ. امام صاحب جي خاندان مان ڪو به ڪونه رهيو آ. صرف هڪڙو امام حسن جو وڏو پٽ حضرت قاسم رهيو آ چئو رضي الله تعالٰي عنه. امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه چيو بابا هاڻي سڀ ويا، ڀائر ويا، عزيز ويا، پٽ ويا، جيڪي منهنجا مريد ها اهي ويا. پيارا قاسم تون منهنجي وڏي ڀاء جي نشاني آن، منهنجي پڳدار ڀاء حسن جو پٽ آن، تنهنجي ڪري مان توکي ڪڏهن به حالت ۾ ميدان ۾ نه ڇڏيندس، هاڻي تون هتي هج، پنهنجي اهل عيال کي سنڀال، پنهنجي سئوٽ حضرت زين العابدين سان گڏ گذار، مون کي ڇڏ ته مان الله جي راهه ۾ وڃان. حضرت قاسم اڳيان ڦري آيو، چاچا! هي منهنجي ٻانهن کول. ٻانهن مٿي ڪيائين. ٻانهن جي اندر سڄي ٻانهن ۾ تعويذ ٻڌو پيو آ. ڇا ٻڌو پيو آ؟ او منهنجا پيارا دوست عزيز، امام صاحب رضي الله تعالٰي عنه کي چيائين قبلا هي تعويذ ناهي. بابا ڇا آهي؟ او منهنجا بابا سائين منهنجي بابي حسن جو خط آ. سبحان الله. ڪنهن ڏي آ؟ تو ڏي آ. هيترا ڏهاڙا ڳالهه ڪانه ڪئي ٿي، ڇو ڳالهه ڪيان؟ مون کي بابي وصيت ڪئي هئي ته جنهن وقت ۾ ڪربلا جو ميدان ايندو، اتي پياري حسين کي هي خط پيش ڪجان. جيڪڏهن چاچا مون کي نه ٿو ڇڏين ته پهرين منهنجي بابي جو خط پڙهه، ان کان بعد ۾ تنهنجي مرضي. حضرت امام حسين عالي مقام تلوار سان ان جي رسي وڍي آ. رسي وڍي تعويذ کوليو آ. تعويذ ڪونه هو، خط لکيل هو. خط ۾ ڇا لکيل هو؟ هي خط امام حسن جي طرف کان امام حسين ننڍي ڀاء ڏي مان لکي رهيو آهيان. او پيارا حسين! ناني رسول الله ٻڌايو آ ته توکي ڪربلا جي ميدان ۾ شهيد ٿيڻو آ. يقيناً منهنجو پيارو قاسم توسان گڏ هوندو ۽ تون خيال ڪندين ته ڀائٽيو آ. مان ڀائٽي کي جنگ جي لاء نه موڪليان، مان پاڻ وڃان. پر مان تنهنجو وڏو ڀاء آهيان، پيء جي جاء تي آهيان. آهيان، توکي وصيت ٿو ڪيان ته خدا جي واسطي اڳ ۾ منهنجي پٽ کي موڪلجان شهيد ٿئي پوء تون ڀلي شهيد ٿجان، ان جي ڪري ته جيئن قيامت جي ڏهاڙي منهنجي ٻچن جو به شهيدن ۾ نالو هجي. سبحان الله. ها سائين جوان ته اهي نه سائين جو اولاد جي ڪسڻ جون سفارشون لکي ويا، اولاد کي شهيد ڪرائڻ جون سفارشون ڪري ويا، ٻچن کي مارڻ جون قربانيون ڏئي ويا. حضرت امام حسين عالي مقام جا ان خط پڙهيو آ، خط پڙهي اکين تي رکيو آ، اکين تي رکي اکين مان لڙڪ وهايا آهن، پاڻ فرمائن ٿا پيا، مان توکي قطعي ڪونه ڇڏيان ها، مان پاڻ شهيد ٿيان ها، پر مون کي پنهنجي وڏي ڀاء جي عزت جو خيال آ، ان جي سفارش جو خيال آ، تنهنجي ڪري مان توکي الله جي راهه ۾ هاڻ موڪليان ٿو، تون وڃ خدا جي راهه ۾ شهيد ٿي وڃ. حضرت قاسم به شهيد ٿيو آ، هاڻي اڪيلو حسين آ. او منهنجا پيارا دوست جنهن وقت ۾ حضرت عباس علمدار گهوڙي تي پئي چڙهيو ته حضرت حسين پئي دعائون ڪيون، حضرت علي اصغر علي اڪبر پئي گهوڙي تي چڙهيو ته حسين پئي دعائون ڪري روانو ڪيو، حر پئي روانو ٿيو، حسين پئي دعائون ڪيون، سڄي خاندان جا اهل عيال قربان ٿي ويا، قاسم گهوٽ کي به دعا ڪري پاڻ روانو ڪيائين، پر جنهن مهل حضرت امام حسين عالي مقام گهوڙي تي سوار ٿو ٿئي، مردن مان ڪو به ڪونهي ڪو، حضرت امام علي، حضرت امام علي اوسط زين العابدين بستري تي بيماري جي حالت ۾ آ، حضرت امام حسين جي ڀيڻ آئي آ، فرمائي ٿي او منهنجا پيارا ڀاء، تو پنهنجا ڀائر، ڀائٽيا، عزيز قريب سوار پئي ڪيا، هاڻي مان توکي ڀيڻ سوار ڪري الله جي راهه ۾ روانو ٿي ڪيان پئي. الله يا رسول الله حق چاهي يا منهنجا سهڻا ان ڀيڻ کي سلام آهي نه سائين ڏاڍي ڳالهه آ عام طرح چئبو آ ته عورت ڪمزور آ عورت ضعيف آ عورت جي همت مردن کان گهٽ هوندي آ پر خدا جو قسم آ سڀ ڪي سڀ هڪ جهڙيون ناهن. هيء برابر عورت هئي پر هن جو مقام ۽ مرتبو ڪيترن مردن کان عزم استقلال جي لحاظ سان ايترو بلند آ جو پنهنجي اکين جي ٺار ڀاء حسين کي پاڻ گهوڙي تي سوار ڪري الله جي دين جي سربلندي جي لاء دعائون ڪري موڪلي پئي حالانڪ ڀيڻ چنبڙي پوي ها ادا تون نه وڃ مان ميڙ ٿي ٿيان، نياڻي ست قرآن هوندي آ، پر نه نه، ڀيڻ ٿي چوي ته الله جي راهه ۾ وڃ وڃي قرباني ڏي ته منهنجي ناني رسول الله جي دعا سچي ٿي پوي. سبحان الله. خدا جو قسم آ زينب جي عزم استقلال کي به سلام، ان جي بهادري کي به سلام هجي، اف به زبان مان نٿي ڪڍي، اف به نٿي ڪڍي ۽ ڪيڏو ظلم آ، ڪيڏو ظلم آ جو حبداريء جي آڙ ۾، محبت جي آڙ ۾، اهل بيت جي عشق جي آڙ ۾ اهل بيت جي توهين ڪئي ويندي آ، گلا ڪئي ويندي آ ته بيبين رڙيون ڪيون، بيبين دانهون ڪيون، بيبين گهٻرايو، بيبي پريشان هو. نه نه، رب جو قسم آ محبوب جي ڪنهن به ٻچي خاندان ڪونه گهٻرايو، سڀ صبر استقلال سان گذاري ويا، ڇو ته ان کي خبر هئي ته وچان پل آ. الموت جسر يوصل الحبيب الي الحبيب موت پل جي مثال آ، پل جنهن کي پار ڪبو آ ته هڪ ڪناري کان ٻئي ڪناري ڏي وڃبو آ. الله جو حبيب فرمائيندو آ، او منهنجا امتيو! اوهان کي جڏهن موت ايندو آ ته موت جي پل جي ذريعي توهان مون وٽ پهچندا هو، سڀ کان اول محمد جو ديدار ٿيندو آ. سبحان الله. ته نبي جي ديدار جي لاء خوشي ڪجي يا غم ڪجي؟ ڪاميابي جي لاء پٽجي ڪٽجي يا خوشي ڪجي؟ امام حسين عالي مقام جو گهوڙي تي چڙهيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. عجيب نظارو هوندو سائين جيڪو امام آ. ڇاهي سائين؟ امام آ. امام حسين سڀ چئو رضي الله تعالٰي الله جي راهه ۾ سر ڪٽائڻ ٿو وڃي. جنهن مهل پاڻ ميدان ۾ لٿا آهن. پاڻ فرمائن ٿا ته اسان جو شان ناهي جو اسان آڳرائي ڪيون. اسان ڪڏهن به آڳرائي نه ڪندا آهيون، دفاع ڪندا آهيون. تير مان نه هڻان، هو هڻن. پاڻ گهوڙي تي چڙهي خطبو پڙهيو اٿن ۽ خطبي ۾ جي دوران پاڻ خط ڏيکاريا اٿن. هڪڙو هڪڙو خط ڪڍندا ويا، او فلاڻا! هي خط تنهنجو آ. اي فلاڻا! هي خط تنهنجو آ. اي فلاڻا! هي خط تنهنجو آ. نالا وٺندا هڪڙي هڪڙي جا ٻڌائيندا ويا. هر هڪ سامهون سڃاتو، خط پڙهيائون، پنهنجا ڏٺائون. پر مان توهان کي ٻڌايو ته ڪنهن کي گورنري جي لالچ آ. ڪنهن کي ڪهڙي لالچ آ، ڪنهن کي دنيا جي لالچ آ. سڀ ڪجهه سڃاڻي امام صاحب سان لڙڻ جي لاء تيار آ. ڪنهن کي به جرئت نه ٿي. امام صاحب رحمة الله تعالٰي عليه، حضرت امام صاحب رضي الله تعالٰي عنه جنهن مهل تمام خط پيش ڪيا، تنهن مهل ڪي اهڙا ماڻهو هئا، جيڪي پاڻ ۾ صلاح ڪرڻ لڳا ته يار اچو ته پاڻ چپ ڪري کسڪي هلون ۽ پنهنجي آخرت بچايون. امام حسين اسان کي خط ڏيکاري رهيو آ ۽ سڀاڻي نبي ڪريم جي آڏو ڪهڙو منهن کڻنداسين. يزيد جو انعام، يزيد جي دولت چار ڏهاڙا هوندي وري ختم ٿي ويندي. ائين پاڻ ۾ سس پس ڪري صلاح ڪرڻ لڳا. امام صاحب جو خطبو جاري آ. ان خطبي جي دوران هن جو پاڻ ۾ ڳالهايو ته عبيدالله بن زياد ڏٺو ته حالت تبديل ٿي وئي آ. حالت تبديل ٿيندي ڏسي هن دل ۾ سوچيو ته ٿي سگهي ٿو امام صاحب جو خطبو اڃا طويل ٿي وڃي ۽ منهنجي خود فوج ۾ تبديلي اچي وڃي، منهنجو لشڪر امام صاحب جي حمايت ۾ اچي وڃي، امام صاحب جي تقرير هن تي اثر ڪري وڃي، تنهنجي ڪري فوراً هن آرڊر ڪيو آ ته امام صاحب جي مٿان تير وسائڻ شروع ڪيو، ڳالهائڻ بند ٿي وڃي. امام صاحب جو خطبو جاري هو، اڃا خاموش هيا ته امام صاحب جي مٿان مينهن وسي پيو، برسات وانگر تير شروع ٿي ويا، چئني طرفن کان تير مبارڪ لڳا، حضرت امام صاحب عالي مقام رضي الله تعالٰي عنه جي منهن مبارڪ مان خون جاري ٿي ويو. الله تبارڪ و تعالٰي جل جلاله و من والاه انهن ظالمن کي. منهنجا پيارا دوست ڪڏهن به معاف نه ڪندو جن سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي پياري فرزند دلبند حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي منهن مبارڪ کي زخمي ڪيو. قصو مختصر امام صاحب سان دوبدو جنگ شروع ٿي وئي آ. امام صاحب جي تاريخ ۾ لکيل آ ته پاڻ اڪيلا ها ٽن ڏهاڙن جا اڃايل ها. اهل عيال زخمي ٿيل هو شهيد ٿيل هو لاش گهر ۾ پيا ها. پر حضرت امام صاحب جي بهادري ۾ ذري جو فرق به ڪونه پيو. جاڏي وڃي پيو شير وانگر وڃي پيو، جاڏي وڃي پيو عقاب وانگر وڃي پيو، ائين پيو وڃي هنن جا ڌڙ ڌڙن تي ڪرندا وڃن، سٿريون ڪندا وڃن. امام صاحب رضي الله تعالٰي عنه جي عزم ۾، ارادي ۾، بهادري ۾، دليري ۾ تر جيترو به فرق ڪونهي ڪو. آخر انسان آ، منهنجا ادا چارئي طرف مينهن وسي پيو آ. تير لڳا، ڀالا لڳا. ڪتابن لکيو آ ته 72 زخم رکيا، 72 ڀالا لڳا، 72 جسم ۾ تير ها. امام صاحب جي وار وار مان خون وهي رهيو هو. امام صاحب جي جسم مان ايترو خون وڙهو آ جو امام صاحب پنهنجي گهوڙي تي ٽڪي نه سگهيو آ. ان گهوڙي مبارڪ تان امام صاحب رضي الله تعالٰي عنه هيٺ زخمي ٿي ڪري پيا. جنهن مهل زخمي ٿي ڪري پيا ته شمر نالي هڪڙو شخص آ. هو اڳتي وڌيو آ. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي سيني مبارڪ تي چڙهي ويٺو آ. امام صاحب رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات فرمائن ٿا، او قاتل! او سيني تي ويهڻ وارا! هڪڙو منٽ منهنجي ڳالهه ٻڌ، مان تنهنجي آڏو پيو آهيان، تون مون کي ڀلي مار، پر هڪڙو منٽ پنهنجي سيني کي کول ته مان تنهنجي سيني جي نشانيء کي ڏسان. هن پنهنجا بٽڻ جو کوليا ته هن سن جي سيني جي مٿان بگ جو نشان هو، بگ جو اڇي هن جي چمڙي هئي. امام حسين عالي مٿان فرمائن ٿا، صدق رسول الله، منهنجي پياري محبوب محمد ڪريم سچ فرمايو آ. ڇا سچ فرمايو آ؟ منهنجي نبي ڪريم مون کي چيو ته پيارا حسين! جيڪو تنهنجي سر مبارڪ کي ڌڙ کان ڌار ڪندو سو اڇي رنگ جو ڪتو هوندو. ڪهڙي رنگ جو ڪتو هوندو؟ اڇي رنگ جو ڪتو هوندو جنهن جي نشاني هوندي جو هن جي سيني جي مٿان اڇا داغ هوندا. مان سچ ٿو چوان اهو تون شخص آن. منهنجي ناني رسول الله سچ فرمايو آ. پر هاڻي ڳالهه ٻڌ، تون منهنجي سيني تي آ، مان تنهنجي هيٺان پيو آهيان. تون منهنجي سيني کي. ڌڙ کي ڌار ڪرڻ جي ڪوشش ڪري رهيو آهيان پر ياد رکجان منهنجي منڍيء تي تنهنجي تلوار ڪانه وهندي. وس ڪري ڇڏيندين. تنهنجي تلوار منهنجي منڍيء کي نه وڍيندي. هاڻي هڪڙو ڪم ڪر، تنهنجو به ڪم ٿئي، منهنجو به ڪم ٿئي، تون به ڪامياب ٿي، مان به ڪامياب ٿيان. اهو شمر ٿو چوي، ڏي خبر. ڇا جي ڪري منهنجي تلوار توکي ڪانه وڍيندي؟ چوي ٿو خدا پاڪ جو قسم آ، هي منهنجي اها نڙي مبارڪ آ جنهن کي محمد چميون ڏنيون. جاتي رسول الله جا چپ لڳندا، مصطفيٰ ڪريم جو وات لڳندو، ان کي تنهنجي تلوار ڪانه وڍيندي. هاڻي تنهنجو به ڪم ٿئي، منهنجو به ڪم. کي، منهنجو ڪم ائين ٿئي، ڇڏ ته مان الله جي درگاهه ۾ آخري نماز پڙهان، مان سر سجدي ۾ رکان، پوء پٺئين پاسي وار ڪجان، منهنجو ڪم ٿيندو جو سجدو، سجدي ۾ سر قربان ڪندس، تنهنجو ڪم ٿيندو جو مون کي تون شهيد ڪندين. حضرت امام حسين جي سيني مبارڪ تان شمر لٿو آ، امام صاحب الله اڪبر ڪري نماز اڏائي آ، اري اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي، سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي، اس ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي، قاتل لعين مست ٿا خنجر ڪي وار مين، صابر حسين مست ٿا ديدار يار مين. ان جو ڪم آ ڇري وهائڻ، حسين جو ڪم آ زبان سان سبحان ربي ال. ڏاڍو ٿو چيو سبحان ربي الاعليٰ پڙهڻ اڙي نه مسجد ۾ نه منبر ۾ نه بيت الله ڪي سائي ۾ نماز عشق ادا هوتي ٿي تلوارون ڪي سائي ۾ آخري ٽائيم تائين حسين عالي مقام الله جي درگاهه ۾ سربسجود ٿي سرخ ٿي رهيو آ حسين سجدو ڪيو آ. پليت وار ڪيو آ، سر مبارڪ ڌڙ کئون ڌار ٿيو آ، هڪڙي پاسي سر آ، ٻئي پاسي ڌڙ آ، پر سر مون آواز پيو اچي، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. سڀئي چئو سبحان الله. سڀئي چئو انا لله وانا اليه راجعون. امام صاحب رضي الله تعالٰي عنه. ڏهين محرم جي ٽائيم نماز جمعي جو ٽائيم هو، عين ظهر جو وقت هو، الله تبارڪ و تعالي جي راهه ۾ پنهنجو سر ڏئي سرخرو ٿي ويا، ان کان بعد جا واقعا به درد انگيز هن، قافلو شام ٿو وڃي، وري الله تعالي ان يزيدن سان ڇا ٿو ڪري، يزيدن کي خدا ڪهڙي سزا ٿو ڏي، ان شاء الله هڪ جمعي تي ٻڌائبو، رب ڪريم شل توهان جي اسان جي حاضري قبول فرمائي، حسين عالي مقام جي. شهادت جي صدقي خدا اسان کي توهان کي اسلام تي استقامت نصيب فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. يا الله نبي جي اهل بيت جي صدقي اسان کي نبي ڪريم جي سنتن تي هلڻ جي توفيق عطا فرما. اسلام تي استقامت نصيب فرما. يا الله اسان کي امتحان کان بچاء. پر مولا جيڪڏهن ڪنهن تي امتحان اچي ته صبر جي توفيق نصيب فرما. منهنجا مولا اسان کي اها راهه ڏيکار جنهن راهه تي شهداء ڪربلا ۽ نبي جا صحابي سڳورا هليا ۽ حبيب ڪريم اسان کي واٽ سئين ڪري ڏيکاري ان سئين واٽ تي اسان کي هلڻ جي توفيق عطا فرما. مولا هن ساري جماعت تي رحم فرما. جيڪي هن جماعت ۾ سوالي هن. جنهن هٿ کڻي آمين چيو آ تنهن جا ٻيڙا پار ڪر. جنهن به دل ۾ جيڪا تمنا رکي دعا گهري آ مولا سڀني جون دعائون مقبول فرما. جيڪڏهن ڪو بيمار آ ته ان کي شفا ڏي. جيڪڏهن ڪو قرضي آ ته تنهن جو قرض لاهه. جيڪڏهن ڪو پريشان حال آ تنهن جي پريشاني دور ڪر. جيڪڏهن ڪو اولاد جو بکيو آ تنهن کي صالح اولاد عطا ڪر. منهنجا مولا هر مسلمان جي اولاد نيڪ ۽ صالح بڻاء. مولا هن اسان جي مسجد کي آباد فرما. جيڪي مسجد ۾ تعاون ڪندا هن غريب فقير امير مولا سڀن جا ٻيڙا پار فرما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها.